بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، مروچی انچو کہ شما زانتاں، عید ءِ روچے، وشی ءِ روچے، درساں چہ پیستر شمارا تراویح، نماز، رمضان، ورگ چرگ، عبادت، درو مبارک بات۔ شما انچو زانتا کہ وہدے کہ رمضان ءِ ماہ کیت، مردم جیسے نا وتارا داری، بلے چکا داری، چیا؟ بیگیا پدا ما ورگ، چرگ، لہتے بیمار بیاں، لہتے صحت مند بیاں۔ پدا آئی ءِ رند مئی واسطہ کہ عید ءِ روچ۔ جی ہو، عید ءِ روچ کہ تو ہمے بسم کہ شیطان ءَ ما تاچینے اور مئی دیما ایراں سیوئی، سوجی، ملائی، تافتان، شیرمال۔ جی ہو، بلے شمی مہماندار شمی گونا ہمدا استے رفیق لاسی۔ مروچی منی کرا دو مہمان آں۔ عید ءِ روچا بھی دوئے سک پریشان۔ اور آ چون، یکے تو مئی کرا آپ لاپ مردم، سیاسی پارٹی ءَ چہ آئی ءِ تعلق ءَ، ماشاءاللہ آئی ءَ رمضان بھی شر گوازینتا اور عید ءِ روچا بھی وتی ٹاٹ باٹ ءِ گونا اتکا۔ اور دومی مئی کرا یک غریبیں مردمے۔ بیائے اشانی گونا گپ و تران کنیں کہ اشانا وتی رمضان عید چون گوازینت۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام جی۔ اے نہ، یکے ءِ سلام سست ات، یکے ءِ تیز ات، چیا؟ ہاں، ما گو ما سلام ءِ جواب دیاں، براتا سلام ءِ جواب دا، گڑا ما ویٹ کو کمو۔ گپ اے نہ، گپ اشی کہ ما ہمیشہ اللہ ءِ شکر ادا کتا، ہمے واسطہ اللہ ءَ مئے آواز برز کتا۔ شما ناشکریں مردم ات، شمئے دہیں دست روگن ءِ توکا انت، بلے انگا بھی شما گوشے، اللہ تو مارا چے داتا؟ اے چونیں مردمے تو نندارینتا ڈائریکٹ جمپ جنگ ءَ یار؟ نہ، نہ، شما جنگ مکنے۔ عید ءِ روچے پیسرا، شمارا عید مبارک باد، شمارا رمضان روچگ مبارک باد، ترا بھی عید مبارک باد، ترا بھی رمضان روچگ مبارک چلو باد۔ خیر مبارک، بلے نی پروگرام کئے کئے چارگا؟ اے پروگرام ءَ کل دنیا چارگ ءَ، پورا ورلڈ چارگ ءَ۔ دنیا چارگ ءَ؟ جی ہو۔ گڑا ما کجا کیمرہ بر، اے کیمرہ بر بکنے؟ چے کنگی چی؟ تو ہچ مگو مگو، بلے کجا کیمرہ، اے کیمرہ بر بکنے؟ تو بس بگو، ہرچی سلام دے گی۔ السلام علیکم، ماما تو چون ئے، وش ئے، جوڑ ئے، ڈڈ ئے، تئی طبیعت وش ئے؟ کاکا تو چون ئے، تئی طبیعت وش ئے؟ رمضان ءِ روچگ شمئے چون بوتگ؟ ہاں، واجہ، واجہ، ابرار، واجہ، تو چون ئے؟ واجہ، سر، منا تو واجہ، ادا تو بلوچ تو چون ئے؟ واجہ، بھائی، ما ادا بحث مان کنگا اتکگوں چے بھائی؟ منا ہبرا نہ لدا۔ منی ہبرا اشکن، تو کسے چو مگو۔ ہاں۔ تو انچو بھی ٹی وی توکا ترا درو چارگے، ہاں۔ درو کیمرہ تئی سرا یا۔ سجی، سجی من چارگے۔ ہاں، بلے تو اچھا۔ سلام، دراجے سلام مدے۔ اچھا، واجہ ترا بھی کسے پیغام دے۔ پیغام نہ۔ اے ما ترا ہمیں گوشنیا، غریب لوگ لاجواب سروس۔ ہما حساب کتاب ہے نا، کدی کدی مردم نندا چشی ہبر کنا، چو شور ہے۔ یک منٹ، یک منٹ۔ جی، جی۔ تئی نام ہوسٹ ہے نا؟ منی نام ہوسٹ نہیں، رفیق لاسی۔ اچھا، رفیق لاسی اشکل۔ جی۔ اچھا، السلام علیکم، گلیں چاروکاں، من شمئے کستر یک غریبی شمئے براٹی ءَ، من نیمگا چہ شمارا باز باز عید مراد بات۔ ہرچ سنگتی ءَ، استادی ءَ، براتی ءَ، گواری ءَ، ماتی ءَ کہ رمضان ءِ روچگ داشتگاں، تراویح ونتگاں، اللہ پاک آیانی روچگاں ءَ، نمازاں ءَ، تراویحاں ءَ قبول بکنتے۔ اور ہما کہ اللہ ءَ داتگاں، صاحب حیثیت بوتگاں، آیاں زکات، خیرات، صدقات داتگاں، اللہ پاک آیاں قبول بکنتے۔ ایشی تقریر ختم بیت۔ ایشی تقریر ختم بیت۔ منی اے سمجھ کار نہ کنگے، سیاسی مردم توے، تقریر ایشی ءَ زبردست ایشی ما ترا چے گوشاں، اے پبلک اے، ایشانی دپا باز ہبر مانے۔ ما وتی نیمگا چے ترا باز باز منتوار آں، تو وتی چینل ءَ منا توار کتا، انوائٹ کتا، جی، جی۔ تئی باز باز منتوار آں۔ اور ماشاءاللہ رمضان منی انچو باز وش گوست۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او افطار پارٹی، ماشاءاللہ، کدی اسلام آباد ءَ ما شتگیں۔ واہ۔ کدی کوئٹہ ءَ بچا ما۔ واہ۔ کدی گوادر ءَ۔ زبردست۔ کدی تربت ءَ۔ اوہو۔ زبردست، زبردست، ماشاءاللہ، انچو رمضان شوم ءَ۔ بچار لجی نہ کنتے۔ ما تربت ءَ شتگوں، ما گوادر ءَ شتگوں، ما اسلام آباد ءَ، ما لاہور ءَ۔ تئی کش گورے مردمان افطاری ءِ واسطہ افطاری نہ بوتا، بلکہ مردمان آپ ءِ گونا وتی دپ بوتکا۔ ترا شرم نہ تے؟ اور تو گوشے، اے پبلک ہے، ایشی کرا زبان است۔ اے انچو نہ، نہ، بچار، من چپ کر۔ شامات چون شامات جنے، منی سیکورٹی استاد تو شامات جنے۔ تو منی ہبرا اشکن۔ اے بھائی، اے ہما گانا پورا چالو ہے، رم رم با، رمو ٹمبو۔ منی ہبرا اشکن۔ نہ، منی ہبرا گوشے چے گوشے، پبلک ہے زبان۔ اگر پبلک مبی، اے نعرہ مبیا، شما دنبا جلوس مہتے، شمارا کا پجا کاری؟ بھائی جان، ما کار کتگی، اے مقام رستگی۔ منی ہبرا اشکن، گلے چاروکاں۔ اے واقعی راست گوشگیں کہ شما وت رمضان ءِ ماہ ءَ شما سیری کتا، افطاری کتا، بلے شما اے دیستا کہ شمی کش گورے مردمانا سحری افطاری کتا نہ کتا، آیانی کرا ورگ واسطہ استے نیستے، اے چیز باز ضروری ہے۔ جی واجہ تو منا اے بگو تو کوئی غریب افطاری کنائینتا؟ بھائی ما کنائینتگے بالکل، ما اے گوشتو نہ کنے، بازے کنائینتگے ما۔ ما جو استیں انچیں اسکیمے آرتگے غریبانی واسطہ، فری آٹا۔ فری آٹا۔ بالکل، شناختی کارڈ فری آٹا توکا چچو مردم مرتا انگا تک تو منا بگو۔ تو وہ نیوز چینل لینے نا؟ جی، جی۔ چچو مردمانا، چچو مردم بزگ بوتگا۔ اور فری آٹا واسطہ باز جگہ مردمانا کرو 200-200 روپے لوٹتا۔ بالکل، کہ بھئی 200 روپے مردماں صبر نے۔ مار دیے۔ ہاں؟ مردماں صبر نے۔ یک لائن آرام سرا یک یک کی بروتے نا، چو جمپ جنتے یک دگری سرا۔ اے پیمو مردم میرا بھائی، میں چی قصور ایشے توکا؟ اچھا نا، تو من ہمیں نہ سر، یک دگہ ما برے کنا۔ جی، جی۔ اگر ہمیں فری آٹے آرا تو سستا بکن، دکانانا بدے، شمارا چی موت کئیتے؟ موت کئے؟ بچار بھائی، عید روچے، عید روچے، ایو سا موت یار، چونے مردمے تو آ بزاگا بھائی، غریب، ہاں؟ مردمے کوئی؟ یک منی وقت سیکورٹی رسک ہے بھائی۔ یک پتے، آئیے چار جنکا، ہاں؟ آ شتا جنکانے واسطہ آرتے کرگا، آئیے لاش لوگا شتا۔ اچھا، لاش لوگا شتا۔ یار بھائی، یہ تو آتنکوادی منا لگا گئے، تو چونے مردمے نندارتا منی کرا بھائی۔ یار، ما تو احتجاج کنا بھائی، آتنکوادی مردمے۔ کیا گندگا؟ اے چو اشیا گندگا ہے یار، اے بھائی ظلم ہے۔ چونے مردمے تو نندارتا میں کرا۔ تو منا گو، تئی کرا باز مزنے نامدار مردمے، رئیسی مردمے نندی دا۔ اے تو کئے نندارتا؟ اچھا، منی ابرا اشکر، منی ابرا۔ ارے گرکانے کرا سیڑھیاں چہ جالا دور دیا، چو بدتمیزی مکا منی بھائی جان، بھائی جان، ما شما انچو کنے، دگہ روچے شمارا پروگرام ہی نہ لوٹائے نا۔ ایشی واسطہ پورا اے جنگ واسطہ شمارا ما کڈوی گرونا راہ دیں، آودا برو یک دگرے دست گریبان بہ بئے۔ مرچی عیدے روچے وشیں خبر بکن۔ ہوسٹ صاحب، بچار منی ہبرا اشکن نا۔ جی، جی۔ مارا ہچو بھی حق نہیں، موتی حقوق کے گپا بکنے۔ بالکل حقوق کے گپا بکنے۔ ہاں؟ ادا پروگرام ہی کسان ہے۔ رمضان ہے، رمضان ہے ماہ ہے، ہاں؟ تو انگا سحری نہ کتا لین نے۔ سحری تیاری کنے گیس نے۔ ہاں؟ اے نو تو منا بگو، اے کجا انسانیت ہے؟ مرچی درو سوالاں شی کرا جست کنے، مرچی مئی دستا کپتا ہے۔ واجہ، ما جو مرچی گپ کنے، آ گپ کنے مہنگائی ہے سر۔ ہاں، مہنگائی ہے، بالکل۔ ٹھیک ہے نا؟ جواب دیا، بالکل۔ تو منا اے بگو، اے وہدے کہ شما فروٹانا مہنگا کنے، وہدے شما شربتانا مہنگا کنے تاں، آرتا مہنگا کنے تاں، اے مئی چی بھی غریب عوام ہے۔ بچار سر، ما ترا گپے گوشگ لوٹاں، پبلک، اے صرف عوام ہے، صرف سیاستدانانی قصور نہیں، ایشے توکا، ایشے توکا عوام ہے بھی قصور ہے، ایشے توکا۔ بالکل، بالکل۔ چیا مہنگائی پشتا چے پیدا کہ ما کمو بڑینے، پبلک ہما چیشاں، ہما فروٹ والا زیادہ بڑیننتے۔ ارے شمے کمیشن، اے اسسٹنٹ کمیشن، اے مرتگا، اے ریٹ لسٹ بجننتے نا بھائی، گورنمنٹ اے ریٹ ایشے سرا بکنے، شمے کرا قانون نیست، شما وا لا قانونیت سرا نشتگے تے۔ تو خالی ہبر کرے تے۔ قسم ٹی گٹا ما کرے۔ ہاں، ارے گٹا کرے۔ ہاں، چو شما تے جنانے۔ ما یک کسانے ترا جست نے سولوشن گوشاں مہنگائی ہے۔ بچا ملکا مہنگائی ہستے، چاروں نیمگا ہستے، صحیح؟ بالکل، بالکل۔ مہنگائی کم کنگے واسطہ چیے، انسان چکا گردہ ہستے۔ دو گردے۔ یک یک گردے کم سے کم مردم بہا بکا، ڈونیٹ بکا، مردم وتی وامانا بھی لائیں۔ ارے تو وتی پتا گردے بہا بکا، وتی پتا گردے بہا بکا۔ درو، درو پبلک ہمیں وتی گردے بہا بکا۔ اچھا۔ پبلک وتی گردے بہا بکا۔ واما یک منٹ۔ ارے دو I am F کرا چے فنڈ اشانا زرتا۔ اچھا۔ ہاں؟ ملک لوٹتا اشانا۔ لندن، تئی پیرس، کجا کجا شنے اکاؤنٹ استا، ہاں؟ اینو مارا گوشنتے۔ چاروکا ما بارے کجا مرچی اتکگا، مرچی شنا بارے چی بیتا، شنا چی وارتا۔ ارے منے ما وتی گردیا چیا بہا بکنے؟ منی ہبرا اشکا، منی ہبرا اشکا۔ تو منا بگو، دنیا توکا، دنیا توکا پاکستان شکر پیداوار چچکے؟ دنیا توکا گندم پیداوار چچکے؟ دنیا توکا پاکستان چاول چچو پیداوار ہے؟ ہمیں ہبرانی نیمگا ما پیداکاں، شما درو ہبرا کنے تاں، گڑا منی خیال ما برو شما جنگ بکنے۔ سر، ما ہچ نہ گوشگی، انگت کو ما ہچ نہ گوشگی۔ بچا ما نی، آؤ بگو سر۔ ما انی ترا چے ہمیں جست کنگے ہاں کہ تو منا اے بگو کہ مطلب تئی کرا جیسا شما شامل بیتا ما غریبی علاقہ نی توکا۔ مہنگائی، مہنگائی تو چلگیں۔ بجلی ٹیکس بھی لگتا، گیس ٹیکس بھی لگتا۔ بجلی چی شیڈول بیتا شمی کرا؟ بجلی پورا روچا 6 گھنٹہ بوتا۔ پورا روچا 6 گھنٹہ۔ کدی 4 گھنٹہ، کدی 3 گھنٹہ، بلکہ پورا روچا کدی 2 گھنٹہ ہی بوتا۔ سحری اور افطاری ٹائم نہ بوتا۔ ارے سحری نہ، سحری وہ تو بل۔ چلو مشکل ہے، مردم کورکائی دب چینے کنتے، سحری کنتے۔ ترابی ہم اللہ شی اللہ اکبر۔ لین شو۔ نو ہما مسیتانا جنریٹر نے، اودا و شتا نا، نو برزے مالا والا چون ترابی واننتے۔ اچھا، نو پدا، اچھا، 10 بجے ٹائم ہے۔ ہاں، پریشان ہے، ملا بانگ نہ دیگے، ملا بانگ نہ دیگے۔ ارے، لین ونے، ملا کو ایسے بانگ ٹیمے سرا روچگا پچ کنے، ٹیمے سرا اگر بانگ نہ بے۔ نا، بچار، روچگے بھی ایک معاملہ تھا۔ شریں ٹائمنگ است، انچو سروا تو مردم نہیں نا۔ بالکل۔ ہر مسیتان کا، ہر مسیتان کا اچھے نے، اے انچے ظالم مردم، اے مسیتان بھی ٹی وی ٹیکس جنگا بلا را دیا۔ اچھا، واجہ ترا چے ہمیں جوستے کہ تو وتی رمضان کجا گوازین؟ بچا، بیسیکلی میں جستے نا اجلاس بیتگاں زیادہ تر نا رمضان مایا۔ رمضان مایا۔ جی ہو، چو توپان کارگی، چو مہنگائی کارگی، چو پیداگیری کنگی۔ یار، شمے واسطہ قانون پاس کنگی ہے، مارا ما اسمبلی نندے تو شمے پیدا بھی نا۔ اچھا، چی شما چی کنے تا؟ منی پورا رمضان مترا گوشاں، یک پبلک، یک مردم یا میسج کوتا، صرف این آئی سی نمبر را داتا، آرتے واسطہ 2000 روپے یک مردم یا ملتا۔ اے واقعی۔ ملتا، وہ جستی کا ملتا ہے نا۔ ایشانا چے کتا، کمیشن مافیا کو دکانداران داتا 2000 جگہ 1500 روپیہ۔ اور اچھا، بازی انچے دکاندار بوتگا، جنینانے فنگر زورتگا، درو زورتگا، شتی 2000 نیستی۔ سر، اصل آوا جنینانے اوشتا 2000 روپیہ۔ اچھا، دومی ہمیشی کہ شما جو استے نا رمضان مایا، کم سے کم شما فروٹ سستا بکتے۔ سر، شما روح افزا سستا۔ 300 روپے درجن کیلا۔ سر، سوال بھائی، مزدے دیم ایک پا کم گاڑی۔ کجا رہو، کجا رہو؟ ما گاڑی دے بھائی، ابرا نیلی یار۔ 400 روپے کلو سرو۔ بچار، ما یہ جست کرنا۔ ہمیں تیجا 300 روپے کلو ہے بتا۔ من ناراض۔ 200 روپے کلو۔ من ناراض ہاں، من ناراض بے با، شے شاہ بے با، شے گوس بے با دا چے۔ گوس بے با، اللہ ترا گوس بے با۔ تو واجہ منا ہمیں بگو، اے فروٹانی، اے ٹیکس چے معاملہ تھا؟ سر، بیسیکلی بچا مترا شانا سیلاب ٹیما پیداوار کم بیتا۔ صحیح۔ اے درختانی تباہی بیتا نا، پمیشکا مہنگائی بڑھتا۔ اے نہ سمجھی۔ بچا رمضان ء شروعات ء 150 روپیہ کٹگے۔ بلے یک تیجگے 300 روپیہ، 200 روپیہ۔ سر، شروع ء 140، 150 روپیہ کٹگے بیتا کلو ء۔ آخری ء ما 40 ء آرتگے۔ منا خبر آخری ء چی 40 ء آرتگے؟ آخری ء بچتگ نا، کسہ پر بوتا نا، لندن ء اکاؤنٹ پر بوت، دبئی ء اکاؤنٹ پر بوت، پیرس ء اکاؤنٹ پر بوت۔ یک دگہ چیزے بھی ہمیں ہستے کہ ما ہمیں دیستا جب ایشانی فروٹانی ریٹ در کے، آ ریٹ دگریں۔ مارکیٹ ء کہ آ ریٹ دگریں۔ پدا ریڑی والانی کرا کہ آ ریٹ دگریں۔ اے چی منی سر، سمجھا نہیں۔ بیسیکلی بچا مسئلہ ایشے، ما ریٹ یا ما جو طے کنے، صحیح ہے، گورنمنٹ ہے، ٹھیک ہے؟ وت ما وت طے کنے تو؟ ما چارے نا، مارے چکرا کپتا، ما چکرا بھی دی نہیں، ما وہ نقصان وتی کت نہ کنے نا، آ ما پشتے گورنمنٹ نقصان کو بتی ہے دور دے، سوری، سوری، بتی بھائی۔ اچھا، ما ترا گپے گوشگی نا، او، کپتگا نا نقصان بتی کپتی نقصان بھی۔ او، ما ترا ہمیں گوشگی کندگا تو۔ اچھا، ما ہمیں گوشگی لوٹگا تو کہ بچا پشتا چی مارا مہنگا رسی تو ما مہنگا دے نا۔ بالکل۔ ملکا ما نقصان ہے تو کا نہ کنے نا۔ مسئلہ ہے۔ ملک کوئی نقصان ہے تو کنے، دروگے۔ اچھا، تو عید گد چیا گرا نہ کتا؟ کوئی چی گرا بکنا؟ عید مردم نوکی گد گرا کا، نوکی چمپل پادا کا، تو انچو یتگے ہمیں وجہ چی؟ کوسٹر صاحب، بچار منی ہبر۔ کوسٹر نا بھائی جان، رفیق لاسی بگو۔ اچھا جی۔ ہوسٹ، ہوسٹ۔ اچھا، ہوسٹ۔ ہمیں کوسٹر ہے، ہوسٹ ہے، ہمیں اکے بلایاں۔ بچار منی ہبر اشکن۔ شکر سیریس بھی منی ہبر اشکن۔ بالکل ما سیریس ہے۔ ہاں، اللہ تعالیٰ انچو سیریس بکن۔ آمین۔ یک مردمے کہ روچا رو دزگاڑی الینی مزدوری کنتے، آئیے دیہاڑی 500 روپے۔ بالکل۔ آ وتی چکانے واسطہ گد چپلے بکاں، آ وتی جنے گد چپلے بکاں یا وتی بکنتے۔ اے ہبر۔ نو ترا خبرے کہ ما رمضان ء مئے گونا چے بوتا، چے نہ بوتا۔ شکر الحمدللہ مئے لہتے ہمساہگ انچے بوتگاں۔ یک ہمساہگ ء دو کٹگ ء ٹکر راتا، یکے یک تیجگ ء ٹکرے راتا۔ الحمدللہ کہ ما وتی افطاری کتا بوتا۔ صحیح ہے یعنی نا؟ تئی گوشگ ء مطلب ایشی کہ اے رمضان ء توکا غریب ء بساتا نہ بیتا کہ آ فروٹ بگیری۔ بابا شہر ء توکا ٹیم افطاری بار بوتا، ما ترتگوں کہ کجا افطاری بار بی، چکان واسطہ بار افطاری بار نہ بوتا۔ سر، اے سجے ہمیشان ذلالت ء وجہ چے کہ ایشان ملک ء ستیاناس کتا۔ پہلے چچو راشن بار بوتا کراچی ء توکا، انی ما گلی پہ گلی ترتگوں، بلکہ منا یک راشن ملی، بلکہ منا یک راشن ملی۔ چارے سناٹے کس راشن بار بچار نہ بوتا۔ یک گپرے منی بھی ہبر اشکن سر۔ منی ہبر اشکن۔ یک چیزے منا بھی باز افسوس بیتا۔ چے افسوس شما آرت ء سرا اکا پیسہ بڑھائینتا۔ انی منی خیال ء گوستا کہ واد اکا زیادہ نہ گوستا۔ یار یقین کن گندم ضائع بیتا۔ گندم ضائع بیتا۔ شنا چیر چیا داتگا؟ سر منی ہبر اے گندم شنا افغانستان اور ایران شنا را داتگا۔ صحیح ہے نا؟ سجے جو ہستے نا ذمہ داری سیاستدانانی سرا نہیں۔ ہم جانے گے۔ سرا بھی۔ بھائی گدام کئی گے؟ گدام کئی گے؟ ہاں، چہ صوبہ حکومتی ذمہ داری نا۔ شما گدام۔ چلو ما پیداوار کنے۔ اچھا، مزہ گپ، مزہ گپ ترا ما دگہ گوشاں۔ گندم ایرے یک مثالے 10 کروڑ ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اور اشاں آ جاگہ 20 کروڑ روپے کرایہ دیا گیا۔ 20 کروڑ کرایہ؟ جی، 10 کروڑ مال ہے رے، 20 کروڑ روپے کرایہ دیا گیا۔ اور جاگہ بھی کئی گئی، اشاں نے وتی ایم پی اے صاحب ہے گئی۔ اے ملک ءِ لٹن نے، اے ملک ءِ بربادی۔ ما رواں بھائی، ما رواں سر۔ ترا گوشت بے با، ترا شاہ بے با۔ ہاں۔ ما ترا آئندہ منا پروگرام۔ بچا فصل بیتے، ہما ٹائم جو استے نا چکی ءَ کاینتے آرتے بنگے واسطہ۔ صحیح۔ ہما جو مشین نے ڈک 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 نہیں چکی بنی تے جو آرت، پورا لازمی مہنگا بھی نا، ادا بجلی خرچ نہ بھی چے۔ بجلی تو خرچ اللہ اکبر، اے مئے بدقسمتی ہے۔ بیٹا، شمے حکومت ہے۔ ہاں، کنڈکٹر صاحب، اے مئے بدقسمتی ہے۔ ہاں، اے بچکو سیاسی رہنما ہے۔ ہاں، چے کرنگے؟ گڑی، گڑی، گڑی۔ تو لازمی ہے، چکی ہے بھائی، چکی ہے، مشین نے کچھ کیا ہما۔ بیچارے، دیگی گپے بات شمارا گوشاں۔ انی شما جو است نا وت ما وت جنگا تا۔ ما نہیں سر، کنڈکٹر صاحب، ما تئی گونا گپا ہوں۔ کنڈکٹر نا، ہوسٹ رفیق لاسی۔ ہاں، ہوسٹ لاسی صاحب۔ بھائی جان، سر، سوری، ہاں، بگوش، بگوش بھائی، بگوش، تو مارا اچھے مردم نندارتا دیمانا، مدرسہ۔ اچھا، منی ہبر اشکا۔ انی بچار، گوشگ ءِ مقصد اش شما یعنی کہ حکومت ءِ توکا ءَ، اقتدار ءِ توکا ءَ تاں، شمارا لوٹی کم سے کم شما رمضان ءِ ماہ ءَ اے چیزاں نا سستا تو بکتے۔ سر، ما بچا، ما ترا گوشاں، پورا رمضان ءَ چے جستے نا، پورے سئیں عاشورے جستے نا، ما اودا بیتگ اسلام آباد ءَ، ٹھیک ہے؟ عشرہ سائیں، عاشورہ، سوری، عشرہ، عشرہ، سوری، عشرہ۔ عشرہ۔ ہاں، عشرہ۔ تو سائیں اودا بیتگ نا، صحیح ہے۔ ما جب ادا اتکگوں، ما شتوں میں کمیٹی جوڑ کنا، رمضان میں چیا اکا جستے نا مہنگائی ہے، صحیح ہے۔ صحیح۔ لیکن ما چرا رمضان ختم بھی سائیں عشرہ، سائیں عشرہ کا رمضان وقت ختم بیتے۔ رمضان ٹوٹل سے عشرہ ہے۔ گڑا ما رایا بیتگو نا، سر، ما رایا بیتگو نا، رایا بیتگو، مگو دا کمیٹی جوڑ کار کنگے نا، تو اسے زار کرتے تو۔ سر، یہ سجے سیاست دانانی قصور نہیں ہے۔ یکم رمضان ما نیم کلو شکر گتا، 84 روپے حساب۔ 84۔ ٹھیک ہے۔ پدا ما شٹگو شکر گرگا، گوشی 95 ہے۔ پدا ما شٹگو، او، ہمیں رمضان ہے ابرو ما۔ اچھا، 95 ءِ بعد ما شتگوں، ما و نیم نیم کلو پاو پاو لا گروکیں مردمے۔ پدا اشی 110، پدا 130 ءِ۔ ہنی دوشی عید ءِ شپا ما شتگوں، 150 ما گتا۔ نو بگو۔ سر، اے سجے سیاستدانانی قصور نہیں، شے تو گڑا کئی قصور؟ ارے گڑا منی پتہ قصور ہے۔ بھائی، انٹرنیشنلی مہنگا بھی سر، اودا پٹرول مہنگا بھی، ادا پٹرول مہنگا بھی، درو چیز مہنگا بھی۔ اچھا، پٹرول سے یاد ہے، ایوا شر ہے، ایوا شر ہے، اللہ شکر ہے کہ منی گھر سائیکل ہستے، صحیح ہے نا؟ پٹرول ایدا چہ دو سہ روز پیسر 10 روپے لیٹر۔ میٹھا ایدا اگر شکر مہنگا بھی تو مسئلہ وہ نہیں نا۔ میٹھا ایدا۔ شوگر ہے مسئلہ۔ آئیے موقع ملے آؤ۔ ہاں، شوگر ہے، پمشکا ما مہنگا کنے شکر ہے تاکہ کسا شوگر مہ بھی۔ اور دومی ہبر اشی شما انی ہمچو وتی حکومت ہے کمائنگے چکر ہے تا غریبی مردم سبزی ڈال وارت نہ کن۔ اڑے بابا، بنڈا، میں قصور نہیں۔ بنڈا 200 روپے کلو ہے۔ یار، مارا پشتا چے مہنگا ملی، ما چے بکنے؟ ضرورت چی ہے بنڈا ورگے گڑا ترا؟ تئی زراعت ہے ملک ہے، تو تی زراعت ہے شر نہ کنے، تو کلی اتکے گپ کنگے۔ ہر جگہ پورا ملیر تو برو، سجے زراعت چنا ختم کتگا، ہاؤسنگ سوسائٹی بنتگا۔ سر، منی گوشت کئے مطلب ہے، سجے سیاستدان نیا۔ اودے ایم این اے، ایم پی اے درو ورا۔ ہمشانے نام ہے سر سوسائٹی ہے۔ اے منا لگی سیاسی پارٹی ہے جو استے نا کوئی نمائندہ بھی دا نشتا، اے منا جو استے نا گندا کنگے واسطہ، تاکہ منی ووٹ بینک کم بھی بھی۔ اے غریب مردم ہے، غریب مردم اٹے ما چے کاں، شمی پہ می مردمانی پشتا ناراض آں۔ شمی واسطہ جلسہ جلوس کنتے۔ مارا خدا چیا نہ جب کالی سے آوے آوے، الے آوے آوے۔ او جیوے جیوے، جیوے، ایشا مرے۔ مامے گوشا۔ اے جو استے نا، اے ہما ہلکیا نشتا، ہمائی اوٹی داتا، برو ہمائی بگری۔ میں ہلکیا نہیں کہیں۔ نہ، انی میں Why? What it is? نمک حرام۔ What it is? English, English language. منا چو زور ہے انگلش پیدا کا گوشا۔ نہ تو منی بلڈ پریشر بڑھتا، میں انگلش مگوشتے۔ What it is? تئی پیرک بھی مئے علاقہ بوتا، تئی پت بھی مئے علاقہ بوتا، تو بھی شمروچ نشتگے ڈیفنسا، بلے اوٹے واسطہ تو مئے علاقہ ما پہلا بار ہی دیتا، ما کدی نہ دیتا ہے، کدی تو کیا اوٹ داتا، کجام پارٹی ہے تو داتا، ما ترا نہ دیتا۔ اشانا واقعی اوٹ شمارا داتا۔ دگہ یک دگہ بھی ہبرے گوشا، شما وتی انیگے الیکشن، انی الیکشن و نزدیک نوکیں مردمے بیارے، اشانی نیمگا مچارے۔ ما گوشاں انچیں انتقام، اے پبلک پورا یاد بکنتے۔ اگر اے پارٹی ء گرک کنگی، سیاسی جو جنرل الیکشن جو بینتے نا، اوئے اوئے اوئے، اشانے انچو مجھے ضمانت ضبط، اے کائے نا چوچو، چوچو لیاری ء کائنتے، اشان درستانے پتہ صاحب بی بی۔ اے چون چون کئے کہتے؟ بازینے کائنتے۔ نگرانہ گوشگا، اے انچے عوام اشان چے، اشی اوٹا 5000 روپے بدے وت اوٹا دے۔ شما منا اشی دیتے۔ 5000 اشی بابی۔ نوٹ بدے، اوٹ بزی۔ تئی کرا نوٹ زرتگے؟ لازمی مردمانا وہ زرتا، لازمی ہے، پہلا کائیں۔ اشانے کرا کیبنٹ آ، ہر علاقے چہ چمچہ گیری لاتی مردم دادا، 15، 15 مردم۔ سر چو کٹے، یک مردم نمائندہ کہ پاڑے میں اکا بھی جوستے نا مترا ووٹ دئی، چکا تو دات کنے۔ اے بارگننگ بھی پیسرا۔ اچھا، سر، ما نی کمو کے کائیں، شما جنگ باز کو، کمو کے وشی وشی چیزانی نیمگا بے۔ سر، تو مطلب رسگلہ، رسگلہ، چمچم، جلیبی، شیرمال۔ وشی ابرانی۔ قرمہ۔ مطلب اشی۔ جلیبی۔ معذرت۔ سر، ترا سوت شوق موق کیا نا؟ تو چی میں توکا چی شاہ رخ خان کشگے؟ نہ، پدا بھی مطلب کدی سوت اشکنگے یا سوت گوشگے؟ سر، یہ جو ہمیں جو ایک شاعر ہے، ہمیں گانے جو ہے، مشہور کہیں؟ کیفی خلیل ہے۔ کیفی؟ اے شاعری مننگے سر۔ کجام؟ شو دوسری کو تا۔ کجام، کجام؟ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا۔ سیاستدان تو کجام جگہ لگینتا؟ منی فالوور گندا ہے، گوشی ڈانسر ہے، گانا والے، منا ووٹ نہ دے ہوا۔ تو اگر اجازت دے، چپل ہمیشہ سرا جنا۔ چپل نہیں جنا؟ اڑے بابا، وہ شاعر ہے، آ وت ایک میوزیشن ہے، آ وت ایک شر گشندہ ہے۔ اور بلوچ قوم سفیر ہے، تو چون آئی را گوشے کہ دزی کتا؟ تو منی دیما، تو منی دیما منی قوم فنکارا دز گوشے گا، ما ترا کلا، تئی ما سبق دی بس۔ ایک کم برے سر، منی جستے نا۔ انی انچو لگی جیسے پلینڈی ما پار کتا نہیں، دیکھیے جنگ نیم سر، ما ترا گپے گوشاں، انچے انچے بلوچی فنکار ہستا، گلوکار ہستا نا، ما تو گوشاں، یا نا جیلا را دیگ لوٹی۔ چیا؟ ایشانی وجہ کئی لوگا جنگ بیتا، کئی لوگا چونے چونے گانا جنا یار۔ چونے چونے۔ گوشی، منی ماتا نہ منے، منی دلا منتا۔ مات گوارا نہ منے، منی دلا منتا۔ بابی تو منے نہ منے، من سبزا گرا۔ یار، سجینا نہ منتا، ترا ضرورت چیئے سبزے گرگے؟ لوگا ما جنگ چوپے۔ کدی شی ایران تو نہ ششتگا، کدی شی آر تو تر نہ کتگا۔ ہمیشہ نی وجہ جنگے۔ اچھا، واجہ ترا سوت یا شاعری ہے، کوئی شوق ہے، کوئی ڈانس مانس ہے؟ ابے تو مارا چیا مشت مشت وارنے ناچ بکائیں مارا مشت ما، مئے بدقسمتی ما ہمیشہ اے شومانے پشتا ناچ کتا۔ اچھا۔ لیکن من جو سے بیسک منا بلوچی گشندہ، بیسک، بیسک، منی، گشندہ، منی اثر گشندہ منا۔ پسندیدہ گشندہ کئیں؟ منی، ما کئی کئی نام بگرا۔ یقیناً آئیے تعلق گوادرا چی بھی۔ بچار منی پسندیدہ استاد استاد عبدالستار بلوچ ہے۔ ماشاءاللہ۔ استاد جاڑوک ہے۔ واہ۔ استاد شفیع ہے۔ استاد نور محمد نورل ہیں۔ واہ۔ شوکت مراد ہیں۔ غلام محمد خان صاحب ہیں۔ واہ۔ صحیح نا؟ عارف بلوچ ہے، حفیظ بلوچ ہے، شاہجان داؤدی ہے۔ ہمیچو مئے جو بلوچی گشندے ہیں، کجام دمگا نشتگاں، کجام علاقے نشتگاں، اے درو مئیگاں اور مئے قوم سفیراں، اے ملک سفیراں، کجا بھی رواں کہ جی، اے کجا ملکا چہ اتکا؟ پاکستان چہ اتکا۔ کجا قومے کہ بلوچے، بچار چونے شرے گشندے۔ انچو کیفے خلیل تو بچار، دنیا شو دی نامی بنان، یک لیاری چہ ڈرر کگے، دنیا گو چی لیاری چوشے، لیاری چوشے۔ بچار ہمیں لیاری یک سور ہیرا ٹکر منی شمارا شاعری بیتا منی۔ بچار، بچار، انچو لاپے واسطہ ورگ ضروری ہے۔ پروگرام ءِ واستہ بریک ضروری ہے۔ ادا ما زیریں کسانیں بریک، بریک ءَ چہ پدا، پدا ما کائیں وتی سیاستدان ءِ دیما۔ چہ پد، پدا ما حاضر ہیں۔ بلے انی مئی کرا دو انچیں مہمان نشتگاں۔ آ ساری ءَ بیتگا سیاستدان، مہنگائی ءِ سرا گپ کنگا بیتگاں۔ انی مئی کرا دو دگہ مہمان اتگا، یکے ڈیجیٹل 7 جو مردم شماری بیتا، انیگا پاکستان ءِ توکا یکے مردم شماری کنگ والا آئیدا موجود ہے، شمار کنندگان۔ اور دومی جو استے نا، مئی کرا عوام پبلک نشتا، انی دوئینانی کرا ما جست کنیں کہ آئیا چی مسائل بیتگاں، اشی چی مسئلہ مسائل آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ درساں چہ ساری شما دوئینانا عید مبارک باد، رمضان، تراویح، روچگ، عبادت درو مبارک باد۔ خیر مبارک، ترا ہم اور تی چینل درو مردمانا بالکل۔ اور شمئے چاروکانا بالکل۔ درستانا باز باز مبارک باد۔ اچھا، واجہ پیسرا وتی تعارفا تو کنائیں۔ ہمارا نام ہے جمعہ جذباتی۔ جمعہ جذباتی؟ جی ہاں۔ اچھا۔ اور ہم بلوچی بات کر سکتا ہے، یہ خالی اردو بات کریں؟ آپ اردو میں بات کر سکتے ہیں۔ اچھا، اب بہت بہت مہربانی ہے آپ کا، جی، جی۔ آپ نے اپنے کو چینل میں بلایا ہے نا۔ صحیح۔ بہت اچھا لگ رہا ہے۔ اچھا، آپ کو اچھا لگ رہا ہے؟ بہت اچھا لگ رہا ہے ہم کو۔ اچھا۔ وہ تو زبردست ایک آدمی بھی بٹھایا ہوا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ شو والا ہے۔ اچھا سر، آپ اپنا تعارف تھوڑا سا کرائیں گے کہ آپ کون، کیا؟ جی، میرا نام گل محمد ہے۔ گل محمد۔ جی، اور میں کراچی کا رہنے والا ہوں۔ ماشاءاللہ۔ مگر مجھے اس مردم شماری پہ بڑے تحفظات ہیں۔ کیا مطلب، ایسی کیا بات آپ نے دیکھی ہے جو آپ چاہتے ہیں کہ کچھ تبدیلی ہونی چاہیے؟ یہ میں سمجھتا ہوں، یہ ہونا ہی نہیں چاہیے تھا۔ مردم شماری نہیں ہونی چاہیے؟ نہیں ہونا چاہیے، کیوں؟ بابا، ضروری ہے۔ وہ مردم شماری کیسے پتہ چلے گا پاکستان میں کتنا آبادی ہے؟ پتہ چلے نا۔ ایک منٹ۔ اب آپ دیکھ لینا، ایک پڑھا لکھا بندہ۔ بابا، پڑھا لکھا، لکھا پلیڑا ہے ہم۔ ٹھیک ہے نا؟ جی، بولیں۔ جی۔ اور ان کی باتوں سے یہ اندازہ ہو رہا ہے کہ یہ پڑھا لکھا نہیں، یہ انگوٹھا ہی چھاپ ہے۔ ٹھیک ہے نا؟ دیکھیے، آپ کے پاس ایک سب سے بڑا ادارہ ہے نادرا۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ اگر آپ کے شادی ہوتا ہے تو وہ بھی اپنا ڈیٹا نادرا پہ جاتا ہے، آپ کے یہاں اولاد ہوتا ہے، اس کا بھی سرٹیفکیٹ بنتا ہے، اگر اللہ نہ کرے آپ کے گھر پہ کسی کا ڈیتھ ہو جاتا ہے، اس کا بھی۔ تو یہ اعداد و شمار میرے خیال میں صحیح معنی میں ہمیں نادرا سے تصدیق ہوگا۔ صحیح۔ یہ خواہ مخواہ وقت کو ضائع کرنا، لوگوں کو تکلیف دینا، لوگوں کو بیوقوف بنانا اور خزانے سے کروڑوں روپیہ اس طرح لٹا دینا، یہ میرے خیال میں مناسب نہیں ہے۔ سائیں دیکھو۔ ناظرین، یہاں پر ہم ایک بات یہ کرتے چلیں کہ جو ابھی ڈیجیٹل 7 مردم شماری ہوئی ہے، اس میں عوام صحیح کہہ رہی ہے کہ جب ڈیٹا نادرا کے پاس موجود ہے، ہیلتھ پولیو ورکرز کے پاس موجود ہے، پھر گورنمنٹ کا اتنا سرمایہ لگانے کے باوجود بھی وہ مردم شماری ٹھیک نہ ہو تو یہ پیسے کا ضیاع ہے۔ بالکل اس بات میں میں بھی آپ کو ایڈمٹ کروں گا کہ ایسی بات ہے۔ سر، آپ یہ بتائیے۔ ایک بات بتانا چاہتا ہوں میں تمہارے کو۔ سائیں، ہم جو ہے نا سرکاری ملازم آئے، ہم کو جو آرڈر ملے گا وہی کرے گا نا۔ اچھا، یہ بتائیں، آپ کو یعنی کہ اس کام کو کرنے میں کوئی مشکلات پیش آئی ہیں؟ بابا، بہت مشکلات ہے۔ کیا؟ بہت مشکلات ہے۔ ایک بولے تو ایک تیرے کو بولے گا، تمہارا پروگرام ختم ہوگا، ہمارا مشکلات ختم نہیں ہوگا۔ نہیں، مثلاً جیسا کہ آپ ایریے میں گئے تو لوگوں نے آپ کے ساتھ تعاون کیا، نہیں کیا، یہ بتائیں آپ۔ بابا، ایک گھر میں ہم گیا، کٹ کٹ ٹک ٹک کیا ہے۔ دستک دیا آپ نے؟ دستخط دیا ہے۔ بابا، آدمی نکلا، بولے، کیا ہے؟ نا، بچہ تھا۔ اچھا۔ میں بولا، بابا، ہم کو جو ہے نا، مردم شماری کرنا ہے، تمہارے گھر میں کتنے آدمی ہیں اور کتنا لیڈیز ہے؟ بولے، بابا، ہمارا والد ہے نا، 3 دن کے بعد آتا ہے کام سے۔ 3 دن کے بعد؟ جی ہاں، کمپنی میں رہتا ہے۔ نہیں، یہ تو آپ کی ڈیوٹی تھی نا کہ 3 دن کے بعد بھی آ کے اس کو آپ شمار کر رہے ہو۔ بابا، ہم لوگ 3 دن بعد واپس آیا ہے۔ اچھا۔ پھر بولا، 3 دن اور لگے گا۔ ہم نے بولا، تمہارا باپ کا نوکر نہیں ہے جو 3 دن بار بار، 3 دن بار بار۔ دیکھو، ایسا تو نہیں ہے نا۔ اچھا جی۔ گورنمنٹ آپ لوگوں پہ جب اتنا پیسہ لگا رہے ہیں، آپ لوگوں کو 2، 2، 3، 3 لاکھ روپیہ مل رہا ہے اس پہ، بالکل۔ فی بندے کو، تو آپ ان کے باپ کے کیا، آپ ان کے خاندان کے ملازم ہو۔ اچھا، یہ بتائیں کہ ان کا، میں آپ کا سوال کرتا ہوں۔ جی سر۔ یہ جب آپ لوگ کے پاس آئے مردم شمار، یعنی کہ آپ لوگ سے ڈیٹا کلیکٹ کرنے کے لیے، تو ان کا رویہ آپ لوگ کے ساتھ کیسا تھا؟ رویہ کیا رہا؟ سب سے پہلے آئے، سلام دعا کہ جی ہم مردم شماری سے آئے ہیں اور آپ کو پتہ ہے، ہم نے سنا ہے کہ آپ لوگوں کے علاقے میں مہمان نوازی بڑا اچھا ہوتا ہے۔ ہاں، اچھا۔ ٹھیک ہے نا جی؟ اور آپ کے علاقے میں ماشاءاللہ ماسی کزو کے پکوڑے بڑے مشہور ہیں، ماما فیصل کے چولے بڑے مشہور ہیں۔ نام لیتا ہے پکوڑے والے کا۔ تو وہ باقاعدہ ہم نے ان کو یہ ناشتہ کرایا۔ ناشتہ کرانے کے بعد اب ظاہر ہے ہمیں ڈیوٹی پہ جانا ہوتا ہے۔ ہم بولے، سر، ہم تو جا رہے ہیں۔ بولا، یار، پھر یہ مردم شماری، پھر آپ اپنے پیٹ تو بھر لو۔ ٹھیک ہے نا؟ 4 دن تک یہ لوگ آئے صرف ناشتہ کرنے کے لیے میرے پاس۔ سائیں، 4 دن۔ سائیں، ایک بات بتاؤ۔ دیکھو، جیکو ہم روزہ تھا نا، رمضان میں صبح نکلو، جیکو مغرب جس جگہ میں پڑے گا تو ادھر ہی بندہ روزہ کھولے گا۔ کس بچوں والا بات کرتا ہے؟ اصل یہ رمضان سے پہلے لگے ہوئے تھے، ٹھیک ہے نا؟ رمضان سے پہلے۔ ابھی ان کو تو اتنا ہی پتہ نہیں ہے، پر میں اس لیے کہہ سائیں، رمضان میں بھی تھا۔ یہ مجھے کوئی ان پڑھ جاہل گوار ہی لگ رہا ہے۔ نہیں، نہیں، پڑھا لکھا ہے۔ سر، میں بابا بہت پڑھا لکھا ہوں۔ بابا، میں، لوگ پہلے اسکول پڑھتے، پھر کالج پڑھتے۔ اچھا، میں نے کالج پڑھا ہے۔ ایک اور بات بھی ہے ناظرین، یہاں پر میں یہ بات کرتا چلوں کہ اس دفعہ واقعی تھوڑا سا یہ جو مردم شماری کرنے والی ٹیم ہے، ان کے ساتھ تھوڑا سا غلط یہ ہوا ہے کہ ان کو لوگ اچھے نہیں ملے، لوگوں نے ان کے ساتھ جو ہے نا وہ، یعنی کہ یہ نہیں کیا، ان کی ریسپیکٹ نہیں کی۔ کہیں جاتے تو ان کو کہتے تھے معاف کرو بابا، کہیں ان کو کہتے تھے فقیر چلے جاؤ۔ یہ ان کے ساتھ تھوڑا سا اچھا نہیں ہوا۔ ایک گھر میں گیا ہے۔ اچھا۔ کٹ کٹایا ہے۔ آدمی نکلا، بزرگ تھا۔ اچھا۔ میں نے بولا، بابا، فیملی کتنا ہے؟ بولے، ہمارا لوگی ہے۔ ٹھیک ہے۔ لوگی یعنی؟ گھر والی ہے۔ اچھا، گھر والی۔ ہاں۔ 12 بچے ہیں۔ پریشان ہو گیا بابا، اتنا چھوٹا سا گھر میں 12 بچے۔ اب یہ دیکھ رہے ہیں، ٹینشن، ابھی تک ہم ٹینشن میں ہیں۔ تم کو ٹینشن، جب اللہ پاک کسی کو دے دیتا ہے، تم ہوتے کون ہو بھائی؟ صحیح۔ ان کے 10 بچے ہو، 12 بچے ہو، ہمارے الحمدللہ پاکستان میں ایسے بھی ہم نے گھر دیکھے جن کے 40 40 بچے ہیں۔ سائیں، جیکو بولتے ہیں نا، دو بچے یہ اچھے، بندہ مہنگائی دیکھے کیا ہے، پھر روتے رہتے ہیں، مہنگائی ہے۔ کوئی نہیں، میں دیکھو سر، میں آپ کو ایک بات بولتا ہوں، اللہ پاک جب جب بچے پیدا کرواتا ہے، آپ کے گھر پہ اولاد آتا ہے تو اس کا رزق اللہ پاک لکھ دیتا ہے۔ لکھ دیتا ہے۔ صحیح ہے۔ تو آپ کون ہو کہ جی زیادہ بچے سے یہ نقصان ہوگا؟ بھائی، ہم نے تو یہ بھی دیکھا، دو بچے والے بھی تو رو رہے ہیں۔ اچھا، یہ بتاؤ کہ اس مردم شماری سے کیا ملک کو یا عوام کو کوئی فائدہ ہے؟ مجھے تو اصل میں، دیکھیں، ہمارے ملک میں ایک سیاسی لڑائی ہے۔ ہر بندہ چاہتا ہے کہ میری قومیت زیادہ دکھے اور میں اس ملک میں پاور شو کروں، بس اور کچھ بھی نہیں ہے۔ میں آپ کو کہہ رہا ہوں، حقیقت بات کہہ رہا ہوں، اور یہ سب یہی لڑائی ہے۔ دیکھو، سندھ میں یہی معاملہ چل رہا ہے، بلوچستان میں یہی معاملہ چل رہا ہے۔ اب دیکھو، اب میرے پاس آئے، مجھ سے کہتے ہیں، جی آپ کا نام؟ میں نے نام بتایا۔ والد کا نام؟ میں نے نام بتایا۔ اچھا، قومیت کیا ہے؟ میں نے بولا بلوچ نا۔ بولا نہیں، آپ بلوچ نہیں لکھو۔ میں نے کیوں؟ کہہ رہا آپ سندھ میں رہتے ہو، آپ سندھی لکھو۔ میں نے بولا دیکھو میری بات سنو، ہم نسلاً تو بلوچ ہیں، ہم بلوچ ہی لکھیں گے۔ اب مجھے تم یہ بتاؤ، تم سندھی ہو، اگر تم خیبر پختونخوا میں رہتے ہو، کیا تم اپنے آپ کو پٹھان لکھو گے؟ اگر پشتو سیکھ لی تو زبان تو زبان۔ ٹھیک ہے نا، اگر تم پنجاب میں رہتے ہو، کیا تم اپنی مادری زبان پنجابی لکھو گے؟ اگر آپ بلوچستان میں رہتے ہو، کیا آپ بلوچ لکھو گے؟ کبھی بھی نہیں لکھو گے۔ بالکل۔ آپ اگر سندھی ہو تو آپ سندھی لکھو گے، اگر آپ بلوچ ہو تو آپ بلوچ۔ پھر مجھ سے یہ کہتا ہے جی، آپ کو پتہ ہے، پھر سندھ کو بجٹ کم ملے گا۔ میں نے بولا سندھ کو بجٹ کم نہیں ملے گا، سندھ کو پراپر ملے گا۔ صحیح۔ بجٹ تو تم لوگوں کا، وڈیروں کا اور ایم پی اے اور ایم این او کا مارا جائے گا۔ صحیح۔ سائیں، بہت پریشانی ہے، بہت کوپریٹ نہیں کرتے ہیں۔ کسی کے گھر پہ جاؤ تو کوئی بولتے ہیں، بابا، گھر والی کا نام بتاؤ، بولتے ہیں، نہیں بھائی، ہمارے یہاں پر، ہمارے پاس ہے بھائی۔ اچھا، گھر والی کا نام ہی نہیں بتاتے۔ میں نے یہ سنا ہے کہ آپ کے پیچھے کتا چھوڑ دیا تھا۔ بابا، کتا ہے جیکو ہے منہ وارا۔ اچھا۔ بڑا وہ۔ ارے بابا، وہ رات کو نہیں تو کیوں، ایسا کیوں کیا انہوں نے؟ بابا، ان لوگوں کے خیال میں پولیو والا ہے۔ اچھا۔ حملہ کرو۔ بابا، ہم نے بولا، بابا، مردم شماری والے، ہم تو جیکو تمہارا فائدے کا سوچتا ہے، تاکہ پاکستان میں تمہارا نام آئے۔ صحیح، بالکل۔ ہمارے کیا قصور ہے؟ ایک گھر میں گیا ہے، ڈانسر کا گھر تھا۔ ڈانسر کا گھر؟ قادر لاسی، ابھی تک میرے کو یاد ہے نام۔ تمہارے کو کیا بولے ابھی تمہارے کو؟ اچھا۔ قادر لاسی ڈانسر تھا، کٹ کٹایا ہم نے۔ ایسے ڈانس کرتے ہوئے نکلا۔ اچھا۔ بابا، کیا بات ہے؟ میں نے بولا، بابا، ہم تو جو ہے نا، کیا کہتے ہیں، مردم شماری والا بندہ ہے۔ بولے، کس لیے آئے؟ میں نے بولا، بابا، ہم یہ پوچھنے آئے ہیں کتنا فیملی ہے۔ یہ آپ بھی اس کے ساتھ ڈانس تو میں اسی، دیکھیں، یہ سمجھیں گے نا، جس طرح جیکو آدمی ہے، اسی طرح برتاؤ کرو۔ ہم بھی ڈانس کرنے لگا۔ میں نے آپ سے پھر بھلے بات اپنے کنٹینیو کریں، یہ قادر لاسی والا، میں یہ بات کہہ رہا ہوں، میں اس لیے بارمبار یہ بات کہہ رہا ہوں، یہ مجھے کوئی پڑھا لکھا نہیں لگ رہا ہے، یہ کوئی جاہل ہی لگ رہا ہے۔ میں نے تو شروع میں پروگرام میں آپ کو بولا ہے، ہم لکھا پلیڑا ہے، پڑھا لکھا الگ چیز ہے، لکھا پلیڑا الگ چیز ہے۔ آپ نے سوال پوچھا نہیں، ہم نے جواب دیا۔ چلو، قادر لاسی کے گھر پہ پھر کیا ہو گیا؟ قادر لاسی کے بابا، قادر لاسی جو کو تم بات کرنے نہیں چھوڑتا۔ بات کرو، بات کرو۔ تو بے ہوش ہو جائے گا، قسم خدا کی، تم نے ایسا بندہ کا بٹھایا ہے نا، آپ کو بہت مزہ آ رہا ہے۔ اچھا۔ اللہ کا قسم۔ اچھا۔ تم قادر لاسی والا بات بابا، قادر لاسی نکلا ڈانسر۔ وہیں سے۔ بابا، کتنے، کیا ہے؟ میں نے بولا، بابا، ہم، دیکھو، کیا ہے؟ نام کیا ہے؟ بچے کتنے ہیں؟ ہم جو ہے نا، کیا کہتے ہیں، مردم شماری والا ہے۔ آئیے، اچھا۔ بابا، کس لیے آئے؟ میں نے بولا، بابا، ہم پوچھنے آئے، کتنا بندہ تمہارے گھر میں رہتا ہے، تمہارا فیملی کتنا ہے؟ اس نے بولا، بابا، میرا باپ ہے، نہیں، ابھی میرا گھر والی ہے، دو شادی ہے، ایک منٹ، ایک منٹ، 15 بچے ہیں۔ میرے کو، ہم کو بھی بات کرنے دیو نا۔ مجھے یہ بتاؤ، ہاں۔ قادر لاسی ملا، تم نے ڈانس کر کے پوچھا۔ ڈانس کیا ہے۔ اگر تیرے کو غلام علی، ظفر علی ملتا تو تم گانا گا کے پوچھتا۔ بابا، جیسا بندہ ویسا بھیس۔ کیا ٹریننگ میں یہ چیز بتائی تھی؟ بابا، ایک بات سنو، تم قادر لاسی سے چڑتے ہیں کیا؟ نہیں، نہیں۔ اب جو جیکو قادر لاسی بولتے ہیں، حملہ ہوتا ہے۔ ہم قادر لاسی ہوتے ہیں، حملہ ہوتا ہے۔ کیا ہے؟ اچھا۔ قادر لاسی کا کہانی پورا نہیں کرے گا؟ اچھا، ابھی پورا نہیں ہے؟ نہیں۔ پورا کرو، پورا کرو۔ ابا، ایک باپ ہے، دو شادی کیا ہے۔ واہ۔ 15 بچے ہے، دو کمرے ہے، ایک کرائے پہ ہے، ٹھیک ہے؟ پورا اس نے میرا بایو ڈیٹا میرے کو، میرے سے پوچھ رہے، تم ڈانسر ہے، پروگرام ہے رات کو۔ میں نے بولا، بابا، ہم تو ڈانسر نہیں ہے، تم نے ہم کو نچایا، ہم ناچا۔ واہ۔ بولے، بابا، ٹوٹل کہانی یہی ہے، 15 بچے لکھو، ماں باپ لکھو، دو شادی لکھو، گم کرو شکل۔ دیکھو، پانی نہیں پلایا۔ پانی بھی نہیں پلایا؟ نہیں۔ اچھا، ہم آپ کی طرف آتے ہیں۔ آپ یہ بتائیے کہ جب کوئی مردم شماری والا آپ کے دروازے پہ آتا تھا، ان کا رویہ آپ کے ساتھ کیسا ہوتا تھا؟ دیکھو، وہ، ان کا رویہ تو خیر اتنا برا نہیں تھا، لیکن یہ تھا کہ ایسا لگ رہا تھا کہ وہ ہم پہ احسان کر رہے تھے۔ ٹھیک ہے نا؟ تو بہرحال پہلے دن آئے جی، یہاں کتنے فیملی رہتے ہیں؟ ہم نے بولا بھئی پانچ فیملی رہتے ہیں۔ کون کون رہتا ہے؟ میں ہوں، میرے بھانجے، میرے بھتیجے، امی ہیں ہماری، ٹھیک ہے نا، میرے اپنی فیملی ہے، ٹھیک ہے بھائی، یہ رہتے ہیں، ان کا نام دو۔ میں نا ابھی تو میں آفس جا رہا ہوں، کل آپ آ جاؤ۔ پھر رات کو میں نے لسٹ بنا کے ان کو دے دیا۔ لسٹ کے بعد پھر ایک ہفتے بعد آ گئے، بولا جی اسلام آباد والے بول رہے ہیں ان کے اعداد و شمار کم ہے۔ اعداد و شمار کم مطلب؟ مطلب یہ جتنے فیملی ہے کم ہے۔ میں نے بولا یار خدا کو مانو، اللہ کو مانو، ہمارا خاندان نمبر یہ شناختی کارڈ نمبر ہے۔ آپ ابھی، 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 ابھی آپ نادرا میں آپ کلیکٹ کر لو، صحیح۔ ہمارا پورا اعداد شمار آپ کے سامنے آ جائے گا۔ تو میں اس لیے میرا بار بار اعتراض یہی ہے، یہ غلط پالیسی چل رہا تھا۔ یعنی کہ آپ کہہ رہے ہیں کہ اس دفعہ جو مردم شماری ہوئی صحیح نہیں ہوئی؟ نہیں، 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 بالکل نہیں۔ اور ابھی تو لڑائی ہوگا، ابھی تو میرے خیال میں میں نے پرسوں ترسوں اخبارات میں پڑھا ہے کہ کوئی کہہ رہا ہے کہ جی ہمیں اقلیت میں ڈال رہے ہیں، کوئی کہہ رہا ہے ہمیں اقلیت میں ڈال رہے ہیں۔ پتہ نہیں یار کس کس کو اقلیت میں ڈال رہے ہیں، سمجھ سے اچھا، سننے میں یہ آیا ہے کہ آپ لوگوں نے جو ہے نا کام صحیح پراپر نہیں کیا ہے۔ بابا، صحیح پراپر لوگ کہہ رہے ہیں، ہم نہیں کہہ رہے۔ پراپر کیسے کرے گا؟ ہم لوگوں کو جو ہے نا، کیا کہتے ہیں، ہم لوگوں کو آرڈر ملا ہے، ایک مہینے کا کام ہے۔ ایک مہینے۔ 52,000 ملے گا۔ 52,000؟ ٹھیک ہے۔ واہ، مل گئے۔ 2 مہینے ہو گئے، 1 روپیہ نہیں ملا ہے۔ اللہ کا قسم، بہت پریشان ہے، یہ پریشانی اپنا ظاہر کرے، ہم بھی بہت پریشان ہیں۔ عید کیسے گزری؟ بابا، بچوں کا کپڑے ہی نہیں، بابا، بہت پریشان ہے۔ سر، میں اب کیسے پھر لکھے گا؟ بابا، کسی کے گھر میں 10 بندے، ہم نے پانچ لکھا، روڈا مارا ہے۔ روڈا، روڈا مارو بابا، ہم کو پیسہ بھائی، آپ سرکاری ملازم ہو، چلو، یہ جو بونس آپ کو ملنے کا تھا، یہ مردم شماری کا، یہ نہیں ملا نا، باقی تو تنخواہ آپ کو ملا نا۔ تنخواہ تو ملا۔ پہلے بھی تو آپ کے عید اسی تنخواہ سے چلتا تھا، پہلے بھی آپ کا گھر کا خرچہ اسی تنخواہ سے چلتا تھا۔ بابا، ایک گھر میں گیا ہے، اس کے بابا شاہ رخ خان نہیں ہے، پٹھان فلم آیا ہے ابھی۔ شاہ رخ خان؟ ہاں، شاہ رخ خان انڈیا والا ہے۔ ہاں، ہاں۔ اس کا گھر ہے، خالہ کا گھر ہے۔ اچھا۔ بابا، اس کا باقاعدہ شناختی کارڈ وغیرہ سب دکھایا ہم کو۔ اچھا۔ ہاں۔ پھر اس کی مردم شماری کیسے کیا؟ بابا، اس نے کہا ہے، اس کا جو ہے نا، جیکو پیدائشی سرٹیفکیٹ ہے نا، انڈیا میں، ادھر جا کے لیا۔ بابا، بولا، گھر کرو، دفع کرو، شاہ رخ خان مخلوق۔ چھوڑ دیا تم نے؟ ہاں، بابا، ہم کو پیسہ نہیں ملا، گھر کرو۔ اچھا، یہ بتاؤ کہ یہ جو ابھی مردم شماری ہوئی ہے، اس میں عوام کو فائدہ ہے، حکومت کو فائدہ ہے، سیاستدان کو فائدہ ہے، کن کو فائدہ ہے؟ غریب کو فائدہ ہے۔ دیکھیں، پہلے سطح پہ تو حکومت کو ہی فائدہ ہے، کیونکہ کروڑوں روپے کا فنڈ نکال کے لاکھوں روپے تقسیم کر کے باقی اپنے اکاؤنٹ میں انہوں نے جمع کر دیا۔ ٹھیک ہے، یہ تو بات ایگری ہے، آپ مانیں یا نہ مانیں، کیونکہ آپ میڈیا کے بندے ہیں، آپ تو مجھ سے بہتر جانتے ہیں۔ اور دوسرے نمبر پہ جو ہے نا، سیاسی بندوں کو فائدہ ہے۔ سیاسی بند، جی۔ وہ کیسے؟ وہ اس طرح کا ایک مثال ہے، بہت سے سیاستدان قومیت کا نعرہ لگاتے ہیں، عزبیت کا نعرہ لگاتے ہیں، جو کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جو عزبیت کا نعرہ لگائے گا وہ ہم میں سے نہیں ہے۔ ٹھیک ہے نا؟ یہ جو عزبیت کا نعرہ لگانے والا کہ جی ہمارا قوم تو 1.5 کروڑ ہے، انہوں نے 50 لاکھ شو کیا، ہمارے ساتھ ناانصافی ہوا ہے، یہ ہوا، ہمارا حقوق اتنا ہے، ہمیں اتنا فنڈ ملنا چاہیے، ہمارے ساتھ یہ ہوا ہے، یہ صرف ان کا اچھا، فائدہ ہے۔ آپ دونوں سے ایک بات کروں، یہ چونکہ ہم لوگ کا وش چینل بلوچی چینل ہے، جی، جی۔ تو آپ لوگ کو بلوچی آتی ہے دونوں کو؟ جی، جی، بالکل۔ بلوچی آتا ہے، ایک بات بتاؤ۔ ہاں۔ میں تو، میں نے آپ کو پہلے بولا۔ تو بلوچی میں بات کریں نا، بلوچی میں۔ سر، آپ نے ابھی اردو میں جب اسٹارٹ کیا تو میں نے سمجھا کہ آپ اردو میں بات بابا بھی بلوچی زانا ہے۔ ماشاءاللہ، زبردست۔ زبردست، زبردست۔ بلوچی فل کہتے ہیں، بالکل صاف ستھرے۔ ابے بلوچی تو 4 بجے چے 5 بجے تک بلوچی کرا۔ ایشی چی کورس ہی جی؟ اے نا بابا، منی جستے پیرکا گشتا۔ اچھا، اچھا، اچھا۔ اے ٹائم انگلش بر بکا، انگلش بھی بنا کہے، بنگالی کہے، جیکو 12 زبان کہے۔ اچھا، اے ٹیبلٹ فرسٹ ٹائم یوز بیتا پاکستان ءِ توکا۔ ہوا۔ اے ٹیبلٹ ءِ توکا شمارا کوئی مشکلات پیش اتکا؟ بابا، میں جیکو ہے نا، شہر ءَ ڈیوٹی بیتا۔ شہر۔ گڑی گڑی، how, net work ءِ پرابلم ہو۔ اچھا۔ شتگی چتا برزا چو چو سرینتا۔ پدا نیٹ ورک اتکا، پدا جالا۔ چی ٹیبلٹ ءَ کار نہ کتا چی؟ بابا، ایک ڈیٹا جمع کت نہ کا۔ ایشاں دروگ بندا، ڈیٹا جمع کنے، ٹھیک ہے، پدا ڈیٹا گار۔ سر، ما ترا گوشاں، ایشاں مسئلہ چے بوتا اصلا؟ ایشاں ٹیبلٹ چارج ہی نہ کتا۔ منی کرا اتکا، ایک دو بار اتکا، گوشی یار ٹیبلٹ چارج بکا۔ ما گو برو کے الیکٹرک والا بگو، پہلے مئے علاقے بجلی بدے، گڑا ما تی ٹیبلٹ چارج کنے۔ بابا، ٹیبلٹ مارا گونے ٹک ٹک یک لوگی کتائی۔ جنینے اتکے۔ بابا، سیم پورا ہے، پانچ جا گم کرو شکل۔ اے بابا، ما گو چی بیتا؟ بابا، سیم والا ہے۔ ما وہ، اب چی، چی، چی۔ اچھا، آئیے ترا سیم والا سمجھتا۔ ہاں؟ آئیے ترا سیم والا۔ بابا، پانچ پورا ہے، جاؤ گھر کرو۔ ارے بابا، نہیں یار، بابا، ہم تو مردم شماری والے۔ ایشانی کرتوت بھی تو انچے بوتگاں۔ چی؟ انچو لگی، پشتا چے لگی، سیلانی والا روگے۔ اچھا۔ ہاں، دیما چے انچو لگی، پولیو والا پیداکا۔ ہاں، صحیح۔ ٹیبلٹ رسے نکلا، کوئی نیٹ ورک سم با کنگے۔ صحیح۔ ایشانی حولیہ بھی تو انچے بوتگاں۔ ویسے یک خبرے یا، گلے چاروکاں ادا ما گوشاں کہ مئی جو ٹیچر برادری، آئی ءَ جو مردم شماری کار کتا، بالکل ایمانداری ءِ سرا بہترین کتا۔ آیاں وتی نیمگا چہ باز محنت کتا، لوگ پہ لوگ شتگاں، ٹک ٹک کتا، مردم نہ ملتگاں، پدا شتگاں، لاتینانی بزگانی رنگ سیاہ بیتا، لاتینانی وتی کسگا چہ پٹرول لگائینتا، ہمیں مسئلہ بیتا۔ بالکل گپے تک۔ جی، جی۔ بچا مردم جو ہستے نا، ہمیں قصوروار ہمیں اشیا کنے ٹہلینا نا، ہمیں مردم شماری والے نا۔ لیکن جیکو مسئلہ ایشی، بچا پبلک ءِ قصور خالی ایشی ءِ نہیں۔ پبلک ٹی وی ءَ بچاری مردم شماری بیگ ءِ پراپر سامان ءَ ایر بکن۔ صحیح۔ جیکو شناختی کارڈ نقل ءِ، ہما جیکو پیدائشی سرٹیفکیٹ، بالکل، اے بالکل۔ درست مکمل ہے۔ کسے کرا برو شناختی کارڈ نہیں۔ ڈگر ڈگر آدمی شناختی کارڈ نہیں ہے۔ اچھا سر، تو منا اے بگو کہ اے تقریباً 2 ماہ کار ءِ توکا تو اشانا ایریا ءِ توکا چکا ٹیم دیستا کہ اشانا ایمانداری سرا کار کتا؟ 2 ماہ ءِ توکا ما وتی علاقہ ءِ توکا، وتی وارڈ ءِ توکا سئے برا ڈٹگاں۔ جبکہ 2 ماہ ءِ توکا 60 روچ بیاں، گڑا اے 60 روچ گبن بوتا، منا حقیقت گبن بوتا۔ اچھا۔ او۔ اور انی پدا ووٹر لسٹ کائیں نا، ہرچے پرانے نام اندراج ہیں وہ ٹھیک ہے، نوکے نام اندراج نہ بیاں۔ اچھا، انچو بیتا کہ تو گوشتا یار، اے بازیں نام اشانا کٹ بکن، دیما برو، اے پہ کتا؟ بابا، جیکو ہمیں ہبر ہے نا، مردم کرا برو، گشی مردم پورا نہیں، باپ نہیں، کدی ماں ادا نہیں، کسے مطلب کاغذ پیش دارنوں کو لوگا نہیں۔ شما پدا دل گران بیتگے۔ بابا، سوچے پیسہ نہیں، روڈا مارو۔ روڈا مارو، گھر کرو۔ اچھا، اصول ایش کہ ما تو انچو قصہ گوشتگا، ما لسٹ وتی بنائینتا بوتا۔ 4 روچ واتکا منی کل ناشتہ کوٹا بوتا۔ صحیح۔ ٹھیک ہے نا، نوں نشتگا گھنٹے گھنٹے ناشتہ کنگے، سہ سہ کساں ٹیم آفس ورک ہے مردم ہے، نوں ما روگا لگے ٹھیک ہے۔ سر گڑا لسٹ بنے، لسٹ نوں بھائی بانڈا بے۔ پدا بانڈا ہمیں یار ما اشکوٹا شمے بٹ سوری مچھی دے شرے ملی تھی۔ ادا بیسن والا وانگڑ شریں ملی، ملی ما سمیٹا ورگے ورسا گوشگا۔ پدا چوک راڈا پراٹا اے آ گٹگا نوں ورگے۔ منی ٹیم پورا اٹھا۔ اصل لسٹا نے مشتا لسٹ نیست۔ پدا رندا ما گو یار شانی جان چھوڑانے کا طریقہ چی شپا لسٹ، ما شپا لسٹ بنائیں پنچمی روچا۔ شپا ما لسٹ بنائیں صبح ما ڈاٹ فی۔ استاد ما اشکوٹا ما گو اچھی شریں نیست۔ ہمیں 4 روچا شما ہرچی رہا ہوا، ہمیں شریں بوتگا شمارا ما ڈاٹا۔ نوں دگہ شریں نیست۔ بابا، ہمیں اے تو حال ہے۔ اے گلا شڈے، شڈے ملکا چی اتکگا، کدی شان زندگی نان نہ وارتا۔ یار، ٹھیک ہے، بچار ما مہمان نواز ہیں، ما نوشے ما مہمان نواز ہیں، من ہر چیز طریقے سے نا۔ بالکل، بالکل۔ اے نہیں کہ شمارا کسے نکو نہ شما یہ گھٹا بگرتا ہے۔ یہ دور انچی اٹھے گا۔ بابا، حق تو بنی نا، شمے واسطہ ما کار کنگا۔ اچھا، انچو کدی بیتا کہ کسے تو ٹک ٹک کتا، آ پاد نیتکا گڑا آ جیسا آئی واب پورا نہ بیتا، شما زبردستی گوشتا آئی توار بکنے، کوئی انچے مسئلہ شمی گونا بیتا؟ سائیں، یک رو یک بیتا۔ اچھا۔ باز پرابلم آ۔ یک پیرے جو استے نا، ما روگے، ما جرسی گورے نا، گت گر مردما گتا گر، گر کان۔ بابا، چی کچرا کہتی پت جستگا؟ ارے بابا، ما گوشتا کچرا ہے، ما چے کنے؟ ما وہ مردم شماری والے کچرے چے واسطے؟ گوشی، ما اشتا بنگی ہے۔ ما گو، نا، نہیں بابا، ما تو جیکو ٹھل پل ہے۔ یک مردمے لوگا ما ٹک ٹک کو، تئی والا سوال، سوال جواب نہ زیرے۔ بزی، بزی۔ بابا، ما ترے گپے گوشا، جی۔ تئی ٹک ٹک کو۔ منا خبر نہیں، لوگا پٹھانے شپے ڈیوٹیا کارا بیتا۔ Night duty. صوبے سرات کا۔ یقین کنے کرے بلا کے برزا چے بدر پا۔ ارے بابا، چی ہے؟ بولا، گرک ہو جاؤ ادھر سے۔ ابھی سویا ہے۔ بابا، یہ چشے مردم ہے۔ تو پتہ تتکا ہے۔ تتکو تو تچمت اچا۔ تو تچمت اچا۔ یہ بھاگا۔ روڈا مارا ہے۔ بچار ایشانی گونا چکا پرابلم بیتا۔ آئیے باوجود بھی ایشانا بزگانا وتی کار۔ سرا نشانے پٹھانے۔ یکے تو یہ صبح اسٹارٹ کگا۔ ماشاءاللہ کراچی، کراچی، شپ 4 بجے آبسنٹ ہے بابا۔ صبح اشتا کئے پاٹ کرتے۔ صبح اشتا معلوم مردم ملا نا، ہمیں جا کایا۔ بچے پراپر طریقہ کم سے کم 10 بجے۔ 10 بجے بینٹے۔ مغرب تک کار بکنا۔ انا 1 بجے رن اگار بوتگا۔ گندگی نہیں اتکا۔ اچھا، اچھا۔ بالکل گندگی نہیں اتکا۔ اچھا، منی کے گلی اتکگا، لسٹ زورگا، من اشی تئی ذمہ داری، درستانے لسٹا کلیکٹ بکا۔ مگو سنا مٹی پٹے نوکرو چے؟ یا گورنمنٹ منا تنخواہ دیا گے، یا ما گورنمنٹ ملازم ہے۔ چلو، گلے چاروکاں، باز وشے وشے گپا، ادا ما زیرے کسانے بریکے، بریکا چے رند پدا ما کائیں۔ اوشتا چہ پد، پدا مئی کرا دو نوکیں مہمان۔ ماشاءاللہ باز اشانی وشیں نامے، بلے ہمینچو نیکی اشانا کمائنتا، ما بھی نہ کمائنتا۔ چیا دوئینانا مالوکانا وابا چے پاد کتا، سہور واسطہ، پدا اشانا خوب نیکی کمائنتا، پدا آخریا عید روچا اشانا مالوکانی کرا چون عیدیک زرتا، بیا گلے چاروکاں اشانی گونا کمو گپ و تران کنے۔ واجہ چون گوست تئی عید، چون گوست تئی رمضان، چون گوستاں تئی روچگ تراوی؟ وعلیکم سلام، الحمدللہ واجہ تئی ما منتوارے کہ تو مرچی مارا وتی چینل ءَ لوٹائینتا۔ جی، جی۔ اور ما وتی پرابلم، وتی مسئلہ مسائلاناں شمئے کرا پیش بکنے تاکہ ما ادا چہ چیزے ببرے وتی واسطہ۔ واجہ اے چم تئی بندی یکے جتا ترا؟ نہ، نہ، منی معاملہ باز دگہ پیما۔ اچھا۔ ما ترا چے چے بسنائینا۔ جی، جی۔ واجہ مئے گونا باز غلط بوتا، ما ترا چے بگوشاں؟ چے بیتا؟ چے نہ بوتا مئے گونا۔ شما سیرے تترو گڑا مالوکا نہ پاد کنے سر، تا؟ ما اے والا نہیں نا۔ گڑا شما کجام ہے تا؟ ما ادبی۔ اچھا۔ ما صفت والا ہے۔ صفت والا؟ جی ہاں۔ اے چون؟ اٹھ جا کے بندے واسطے خدا۔ مطلب، ما صفت والے، ما اچھا، اچھا۔ ما اے نہیں کہ گلی گلی ڈول گوں، جانجر گوں، مردمانے وابا خراب کنے، تترو گوں نے، آنے تو اے تو روے ما کور بئیں، آہا۔ تئی گما بے نور بئیں۔ تو منا بھی اداس کو، منا بھی۔ ایک کا وتی تعریف کنگے، اے ماہ رمضان الوداع۔ الوداع۔ بچار زیادہ منا غمگین مکن۔ گپے گوشانا، ایشیا باز جاگہ لٹ وارتے دروگ بندی۔ منا شکایت تئی ملتا۔ ما وتی تو لیوائے سرا مالوکانا پاد کتا؟ ما ترا برے، تو ایشی اسٹوری نہ اشکنے۔ آہو۔ ایشی رمضان دومی روچا کجام سوت ہم چشینا ناتا جنگا۔ ہاں۔ الوداع، الوداع ماہ رمضان، تو بجا ما تو جنو۔ ایشیا یل دے، تو من ہمیں بگو تو لیوائے سرا مالوک چو پاد کتگا؟ سر لیوائے بچا اصلا بیسیکلی مسئلہ ایشی نا مردم ڈولا چے پاد کاینتے۔ کمک اسٹائل۔ ٹیڑی پم پم، ٹیڑی پم پم۔ یک روچے ڈول خراب بیتا۔ اچھا، تو پدا لیوے گنا ناچ بھی کتا؟ ڈول گڑا ناچ نہ کپی، پیسہ ہے وت۔ گوشی ناچ میرے بلبل تجھے پیسہ ملے گا، کہاں قدردان تمہیں ایسا ملے گا۔ رفیق جان، من ترا گپے گوشاں۔ جی، جی۔ گوشی کہ رمضان مایا شیطان بند بھی۔ صحیح۔ تو یا کاری کا یا تو دوئی چمہ نہ بند کا یا چمہ پچ کا۔ ما چو پچی کرے کہ اے قدرتی ہے۔ اچھا، اچھا، ہاں۔ جی، جی۔ تو اے جو اسے نا، شیطان ءِ اے چک نماسگاں۔ شیطان ءِ چک نماسگاں۔ پت وت بند ایں، لیکن اے چیلا ڈنا ترگ ایں۔ ڈول ڈبگ حرام ایں۔ اللہ پاک رمضان داتا کہ عبادت کنگے واسطہ، وتی بخششے واسطہ۔ ہاں؟ سر ما چاراں بچا پہلا روچگا، اٹھو روزے دارو، اللہ کے پیارو، روزہ رکھو، سحری ہونے والا ہے۔ مطلب کسے پاد نہیں آ گئے۔ دومی روچ انچو گو، منا یک پارا والا تی شکایت دا۔ کیا گوشتا؟ گوشی سحور ٹیما گوشی ملا بندے بدے انچی منی دوست۔ اے چی ہے؟ اے سر، اے موبائل کسی شیطانی کتا، ما پاد کنگے ٹیما مردم میں چر موبائل اچی تی چالو کو۔ ایشی تو اسٹوری نش کنگا تو منی نمگا کا ہے۔ منا ایشی گو بچا ما ایشی دوئیناں نے میٹنگ کتے رمضان ماہ نا، رمضان دو روز پیسرا نا نشتگے تے۔ شگو چہ اے گلی مرو جن نے، صحیح ہے؟ اے گلی جن نے؟ او جن نے استے منا چے خبر رمضان ماہ بلے تو سپا بالکل منی دماغ کار نہ جن بند ہے۔ جن جاتیگ ماتیگ نے۔ ما نشت کو پورا رمضان ما چارا وصولی ہمودا کنگے بھائی۔ ہمیں گلی بھائی ٹینٹے پارٹی بیتگاں۔ چوشے ٹگے مردمے۔ انا، شما جیسا وہدے گلی ء شتگے، کچک مچک شمی دمبا نہ کپتگا؟ بچار، پہلا گپے کہ اے سالی مئے گونا ظلم باز بوتا۔ شما کچکے دمبا کپتگے؟ نا، مئے گونا ظلم باز بوتا۔ ہر گلی ء پتر، پہلا، اے ماما ڈنا درا ما آ گئے ہیں۔ اچھا، درو آگا بوتگا؟ اے ماما ڈنا درا ما آ گئے ہیں۔ اچھا، یک کوٹ ماسی ہے، باقاعدہ مجھے گھر میں آپ رہتے۔ اڑی، چیا؟ گوشی، مئے چک ہمائے ہوٹل ء نشتگ ء ٹی وی چارگ ء، تو کہ مارا پاٹ کنگ ء۔ پدا اے دور بھی تو موبائل ء دور ہے، دور سجے شپ لگتگ ء موبائل ء سرا ہے نا چیز ضرورت ایشی وجہ ما بے عزت بیتگوں دو سئے جاگہ آؤ تو بچار ما یک گپے کناں، اے بچار اے مئے کلچر ایک تہذیب ء چیزے نا۔ صحیح۔ کسے شے منی شر نہ منی شر، مرچی بھی گوٹان ء ٹوکا، دئی علاقہ ء ٹوکا اے چیز ہستاں۔ صحیح۔ صحیح ہے نا؟ باقی تو جو کچکان ء گپ کنے، چیزے مردمان ء باقاعدہ گیٹ ء دپا کچک بستہ بوتگاں کہ ما مٹے ما کائیں چین ء توکا چہ ہلس داتگاں۔ اچھا۔ ہاں۔ مٹر لاپا پیٹا نا انگا بھی۔ نہ، نہ، نہ۔ باقاعدہ سچن لگتا منا۔ اچھا، تو منا اے بگو، تئی چکا گلی تئی بیتگا، چکا گلی اشی بیتگا؟ اچھا، 20 گلی منی بیتگا، صحیح ہے، 25 گلی براتے بیتگا۔ اچھا۔ یک گلی، یک روچے شے کارکن نیتکا، کارکن گوشنتی چے شنتی؟ او، اشی اسسٹنٹ۔ او، اے نیتکا۔ من اشی من نہ اور برے۔ ساتھی۔ من اشی یک روچے من نہ اور برے۔ ما گو چلو یار، مردم کم میں۔ شما دو اوریہ شت۔ او بھائی، اشی آواز دا، جاگو، مسلمانو، اللہ کے پیارو، ما چرا برزا چے آواز پیدا کہ بروتی شمے بروتاں۔ بروتاں چشے پلانے مچر چشے بروت تو دارے مردم نہ کندا۔ نہ، حقیقت واجہ یک دیگی گپے، ما ہمائیں چارگوں، ما سمجھے شے جنگے تی دپائیں، جنگے بانزل درتگ، اے اصلی بروتا بچارے۔ بروتی شمے بروتا۔ اے اللہ، بچار، بچار دنیا توکا، یعنی ما، من انڈیا فلم باز چارا نا۔ India film. من باز چاراں۔ ما ہمیچو جو فنکار چا ہر کسی وتی وتی ایک اسٹائل ہے۔ واہ۔ تو گوشتے ما ادو، ہاں، تو ما بھی وتی ایک الگ، منی بروت الگ بھی بھی، منی ریش نہ، تئی اسٹائل کجام اداکار گونا میچ کنگے؟ منی جو بچار، کوانی ایک آرٹسٹ ہوتا، جونی لیور۔ جونی لیور؟ آؤ۔ اچھا۔ اکثر نہیں شرابی وارتا ہوتا۔ ہاں۔ شرابی ہوتا، شرابی کریکٹر ہوتا۔ بس ہمشی اسٹائل من سک دوست جونی لیور نے جانی واکر ہے۔ ایشی بچار۔ اچھا، جانی تو، اور ہے نا؟ تئی کرا چہ ما جست کناں یار، ترا خبر ہے کہ یار اے گلی ء ما رواں، مردم پاد کا، اے چونیں ترا ٹیکنیک ملتا کہ تو لیوائے ڈولا جنے اور مردم پاد کایاں؟ لیوائے مطلب چہ اے روحانی غذائیت ہے، روح پدا ترا سے روح پاد ناچو کا۔ بھی گون بیتگاں۔ ابے۔ لیوا بجا برے۔ پدا دبے گونا میں دبا بیتوا۔ من جنا، من جنا۔ مردم کلی پاد نہ کا لیوا، لیوا روح بھی پاد کا مردم۔ من لیوا جنا نہیں۔ ٹیڑی۔ انی من۔ ٹیڑی، ڈگ، دنگ، دنگ، دگ، ٹیڑی۔ دنگ، دنگ، ٹیڑی۔ دنگ، دنگ، دنگ۔ ٹیڑی۔ دنگ، دنگ، ٹیڑی۔ دنگ، دنگ، دنگ۔ ابے، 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 ناکو بھی ناچا، ناکو، ناکو، یک منٹ۔ اے منا جنہیں ڈانسر لگی۔ ما تو صرف لیوا جتا نا، یک روچے ٹیب ہما چشاں ڈول بھی میں خراب بیتا نی، ما چے بکنے، پریشان ہیں، ٹائم سورا 15 منٹ یا۔ پریشان، میٹنگ جوڑ کتگیں، ما بھئی نشتگیں درو۔ اچھا۔ چے کنگی؟ اچھا۔ نی ما وتی دپے گنا کار کتا۔ چون؟ مردم پادت کرنا بھائی، اسی یار، ڈول اے تو بھائی عرفان مولا ہے۔ اچھا، واجہ تو کوئی انچی چیزیں استعمال نہ کتا کہ مردمانا متاثر کنے، کوئی مزنیں ڈول، تترو، شہنائی؟ یک سالے ما انڈیا ء مشہوریں گانے ما زرتگا، مطلب حوصلہ افزائی کتا، لیکن ما سوچت کہ یار، اے چیزیں گنا مذاق مہ بیت۔ کجام گانا؟ پادا اے ماتو گواراں، پادا اے ماتو گواراں، سحری ءِ ٹیم بی، پادا سحری کنے، چو ما بی پشکپتے ملا بانگ نی بداں۔ اے نا، منا یک چیزے بگو، تئی نام چی؟ منی نام چلک چکری۔ تئی نام جو استی نا، آ چلک چکری، لیکن ہمائے ما گندگا تو سیرے گانا بھی دکھی اندازا جنگا ئے۔ انچو لگی ترا باز دکھ کے۔ دکھ بی نا۔ بچار، اچ مردمان مارا پورا رمضان بے عزت کو۔ پر عید واسطہ کہ ما شتگے، عید پیسہ واسطہ، ہاں؟ نو ارجی شی دی، ما وت آگا بوتگے، تو زنا مارا پات کتا۔ بچار، آ چو اشاش بشاش خوش۔ مارا بے عزت کتا۔ یک جاگہ اشاش بشاش چی، چی، چی اشاش بشاش؟ بچار، آئیے ماشاءاللہ چہرہ ٹوٹل، ٹوٹل منی کرا 180 روپے سے ملتا۔ چی اشاش بشاش؟ چی ردے لٹی ورتا منی دیما، بلے 180، بلے منی رازا بوجی۔ ہاں۔ ارے بھائی، او بلوچ، پادا بلوچ، او بلوچ، پادا بلوچ، تاتے سرے وابا تو سوچ۔ انچو جتگے اشی زنا روچا کلی بلوچ بدارنتے۔ چیے؟ تو منا بگو بلوچان تو گلیا پترتگے، تو ظاہر ہے۔ دگہ قومائی پاد کنا۔ اے نا تو منا ہمیں بگو سحری ٹیم چیے؟ سحری بچار میں ٹیم ما جو شتگے پہلے گوستگیں سال ما کسان تکے، مئے پتا مارا برتا بوتا 1 بجا۔ 1 بجا؟ آؤ۔ ما 1 بجا جلکگے۔ یار، مالوکانا شکایت کتا، 12:30 بجا تو شتگے نی گلیا اٹو روزہ رکھو۔ اے نو من ترا گوشاں، اے کہانی چی؟ اے کہانی من ترا گوشاں۔ اے اصلا منی جو ہما 25 گلی ہے نا، اے شخصی دو بچک رہا تھا پہلے اچے۔ بلکہ ایشاں کدی کدی چوش کتا، ایشاں ڈونگ گون تا، ہر کسی دروازگا نا بجاں بتچ۔ اچھا، اچھا۔ نو مردمانا درو سمجھے لٹے لٹے گون بوتا۔ صحیح۔ نو کہ ما 1 بجے شتگیں، ما اچھا، کدی انچو بیتا؟ ایشی تترو بھی دی، نو بگندے نا، ایشی تترو یار تگا تو کندگا تستگے، اچھا، تترو ہے۔ ناکو تئی کرا ما جستو۔ تو ابرا اشکن ناکو ابل، اکری تترو ایشی کرا۔ اکری تترو؟ جی، آ، گوشی منی بن پیروکا اکری تترو گون بیتا، پدا کمو کسان بیتا تترو، پدا پیروکا منی گون بیتا، پدا منی پتا، پدا منا گون۔ اچھا، بھائی جان، کلپی والا منی ابرا اشکن۔ ہاں۔ منی گوشگ ءِ مطلب اش کدی انچو بیتا کہ سحور ءِ ٹیما ترا مالوک پاد کنگی تو وت واب ئے؟ کدی انچو بیتا؟ نہ، چو نہ بیتا۔ نہ، نہ، ایشی روچک، ایشی روچک کدی، ایشی روچک کدی داشتا؟ بلے آلے بلے ایشی روچک بداری گڑا اے آغاز بی نا۔ اما ٹیما منی کرا ڈول بھی نہ بیتا، منی کرا وسائل بھی نہ بیتا۔ اچھا۔ وسائل انگلش۔ وسائل۔ او، وسائل بھی نہ بیتا۔ نی ما سوچتا شروع نوک نوکا۔ ما گو یار چون مردم پاد بکنا، یک ٹیکنیک استعمال کنا۔ لوگ لوگ ٹک ٹک کتا۔ اچھا۔ مردم درتکا، بھئی سحری، وہ بتا گیا۔ صحیح۔ ارے بلے ہندوانی گلی بیتا، منا چوانا جتا شی، ہم کو کیا کام ہے روزے سے؟ ہندوانی گلی پاک آؤ، منا خبر نہ بیتا نا یار۔ ارے خدا جس بکن۔ اچھا، اے کار شما نیکی واسطہ کنگا تا یا وتی پیسہ کمانے کے واسطہ؟ بچہ سیدھے گپے نا۔ نیکی گونا گونا ہر کس گوشی یار منا دو پیسہ بھی ملتے۔ تو زانے، پرے مارے پیسہ کسانی چہ منا شوق بوتا۔ واہ۔ کہ جب بھی میں پاٹ کوٹا منا شوق بیتا، اے زنا سائیکل ریس شوق؟ نہ، نہ، یہ بھی شوق ہے۔ اچھا۔ یہ جذبہ، ایک جنون ہے ترا۔ واہ۔ کہ بھئی مردم پاد کنگی ہے، صحیح ہے نا؟ نو ما پاد کنگے واسطہ، نو ما منا مطلب، یہ پورے رمضان ہے پکر نہ بوتا۔ منا ایڈے روچے پکر بوتا کہ ہمارے چی مارا پیسہ ملتے۔ بلے مالوکانی ہمیشہ کہ شما ہے نا ڈسٹرب بھی باز کوتا۔ ہاں، تو چہ میں پت پیرکانا کوتا، ما نہ کوٹگے نا۔ ما نو تمیز تو کہے نا، میں دیگہ طریقے۔ گڑا منا ہما ٹائما ملتا بوتا 170، 180 روپیہ۔ ما ڈائریکٹ ادا چہ بھائی، رنچولین شتگو ٹانگے سا، پدا رنچولین چہ ما شتگو پاڈانی گارڈنا۔ ما گارڈنا خوب ترتگو۔ واہ۔ پدا شہران ما شتگو قائد اعظم مزارا۔ ما اودا ترتگو۔ پدا ما شتگو دریا کلپٹنا۔ اور شتگو عبداللہ شاہ غازی مزارا دعا موا ونتا پا دریا جان مان ششتا۔ پدا ما لوگا اتکگو۔ انگا بھی 40 روپیہ بچتا۔ تو منا اے بولو، عید روچا، عید روچا پورا پاڑا چہ چکا پنڈگ ملتا؟ ملتا، اچھا ترا گون 180 روپیہ۔ ترا، ترا، اشی 180 موتی کچھ نہیں۔ اشی ملتا 180۔ 180، ارے بھائی جان، پورا پاڑا چہ 180۔ ارے درو شم آ گیا، واپس ہی نا۔ ما گڑی گڑی کو مستا بلے واپس پادے کنا۔ اچھا، اچھا۔ ارے لوگ، ارے آ گیا۔ کسے فلم چارگ ءَ، بلکہ چو، ما پروگرام ءَ چہ ساری ءَ یک انچیں شمی سنگتے بیتا، آ بھی واب ءَ چہ مالوکاں پاد کن۔ ما آئی ءَ جست کو، ما گو یار تو پاڑا ءَ شتگ ئے پاد کنگ ءَ، ترا کوئی پرابلم بیتا؟ گوشی آؤ۔ ما گو چے؟ گوشی جب ما آواز جتا نا، اٹھو روزہ رکھو، گوشی یکے انچو ڈنا ڈنڈا گنا درد تی جی، اڑے ما 11 بجہ چی آگا ہوں۔ گڑا ہمیں تو چپو جتا کہ پاد کنگا منا۔ گڑا ہمیں تو گوشگیاں نا، مردمی منا گوشی تو منا پاد کا پیش دار، جب ما وپسئی نا تو منا چو پاد کنے۔ ما ہمیں تو گوشگیاں نا، چو۔ اچھا، ہمیں جو شمی کٹوتی بیت۔ ہمیں تو برے اے نہیں، اے بچے بڑا کی نہیں، ما یک گپے۔ مسنا۔ اے میں تو برش کن سر۔ اے ایشی منگیتر ہے، جس نا منگنی بیتا، کلی جنگ سیر نہ بیتا، شے عمر اکا نہیں۔ تو سمجھے گا، ہو، کسانی نہیں۔ اچھا، یک خبرے مت روشن۔ دنیا ہمیچو جدید روگے، ہمیچو ترقی کنگے، ہمیچو میں کلچر ہے، چیز تیزی بھی درو پشتا روانہ۔ پشتا روانہ۔ انی بچار یک ٹیم میں ترا یاد بھی بلکہ تی بلو کا قصہ کتا کہ ہما ٹیم تی پتے سیر بوتا، ہپت شپ پکشن بوتا۔ ہپت شپ؟ ہاں۔ سہ چار ہم کوری جنین بوتگاں، ڈپک، ڈپک، تو ڈولی تو نہ؟ نہ، نہ، مطلب مثال گوشگو نا۔ پر ہپت شپا چہ شش شپ، شش شپ، پنچ شپ، چار شپ، دو شپ، انی ہر کسی لوگا برو، شما لوٹا آ جانی، باندا ورگے نندارنگی۔ اڑے، کجا شتا جل، کجا شتا انی؟ ہمیں پیم، اے درو چیز پشتا، اے درو چیز پشتا رو گیا۔ یک ٹیمے بوتا، بلکہ مردم اچو واہ بوتا، کبھی انی تو ابرا ابرا تی دومی چم بھی بند بھے گئے۔ اصلا ایک تکلیف ہے نا۔ اچھا۔ اور ایشی کو بھی ہو سکتا ہے وائبریشن بہ گئے۔ منا یقین کہ انچو ترسگے کجا تو منی کراچی آئی جی ملوٹے۔ بلے بہرحال نوں ما وتی ثقافت وتی چیزاں نا مشے بیال مکنے۔ ما صحیح نا۔ اے چیزاں، اے چیزاں نا ما فالو بکنے۔ صحیح۔ اچھا۔ اے رسم و رواج تئی بھائی جان بازے شکایت ہے تو ہر گاڑی سرا مردمانا پاد کنگا۔ ماما چی شکایت ہے ماما منی؟ ماما نا، تو مارا وت شاروکانے کدے، تو مارا ماما گوشگے، ناکو گوشگے ماما۔ بچار منی ابرا اشکا، کیلا والا منی ابرا اشکا۔ منی گوشگے مطلب کئے ما پاد کتگی چو بے رحمی ہے سرا۔ ہر گاڑی سرا شما جو پاد کنگا شروع کیا۔ ہر گاڑی سرا نا، ما کریم میں سرا رمی جی۔ بچار کریم نام مگر کریم نے کمرشل ہے، خدا بخش کے۔ اچھا۔ ہاں۔ ہے نا، تو ہر گاڑی سرا مالوکانا چیا پاد یار، ما وتی ثقافت دود و ربیدگا نہ دے، میں اچھا، پتا ترا آ گنے چک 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 چک، اے من ترا گوشاں۔ اے شپا، اے بوتا ریس۔ اے ریسا چہ تتکا سہولہ رستا۔ بس ریس ختم بوتا، اے اتکا نوشی کہہ رہا لوگ، ہرا پچکاں، ہرا بے بندی، ٹیم ضائع بوتے۔ یہ گلیاں کا بدلتا، ماشاءاللہ، تو زانا گلی پرائے پرائے نا۔ ہر نہ بیتا، گھوڑا بیتا، گھوڑا۔ اچھو پدرتا اینڈ کونے گڑا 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 گڑا۔ نو عربی سٹے تا، ہرا سمجھتا مانا تاچینے کے واسطہ کنگے۔ اچھا، گلی، گلی تی آواز انچو بیتا، انچو شوقی، تو انچو کھل کے آواز کشتا، ادا تو انچو کمو ملور ملور ہے۔ ما گندا دلی طور تو پریشان ہے۔ نہیں، نہیں، اصلا یک ماہ تک مردم دو دو سہ سہ گھنٹہ، ما تقریباً 1 بجہ در کائیں، ما 4 بجہ لوگا کائیں۔ تو زانے گٹے، اے بھی ریسٹ لوٹیتے۔ نو مرچی، اچھا، صبح پدا ما شتگیں، عید نماز ونتا، پدا ما شتگیں۔ ہاں؟ انا تو منا اے بگو، وہدے کہ تو مالوکانا پاد کنگ شتگے، آ پاد نیتگا تو گھنٹی تو کا ڈل چیا پسینتا؟ تاکہ ایشان دگہ بچک تنگ مکننتے۔ نو ما صبح سرا پاد کائیں روی ڈائریکٹ موشے، ہے مومنو سنو یہ کرامت نماز کی، ہے مومنو سنو یہ کرامت نماز کی۔ ہم وہی بندے جو رات کو اٹھانے آتے تھے، ہم وہی بندے جو رات کو اٹھانے آتے تھے۔ انا تو منا اے بگو، جب ترا خبر ہے کہ باندا عید ہے، تو پدا بھی مردمانا پاد کنگا شتگے؟ گڑا بھروسہ نہیں بھائی، شپے 11:30 بجے رمضان نبی۔ بھائی جان، تئی دماغ خراب ہے۔ باندا عید ہے اور اعلان بیتا تو شتگے پاد کنگا؟ بھائی، عید نماز ہے واسطہ مردم پاد مکا۔ یار کمال ہے۔ یک مردمے ما ترا گوشاں، منا یاد ہے پورا رمضان ما مردم پاد کتا تو یقین کنے۔ پورا عید شپا ٹک ٹک ہوتا منی چیڑے، ہچ نہیں۔ ما شتوں۔ اوئے، ما برم۔ تو لازمی ہے نہیں، پورا رمضان یہ روچک داشتا، باندا عید ہے، آئی کو کمو واپس عید نماز کنا تو آئی پاد کو۔ گڑا عید نماز مسئلہ چی، ایشی ہمیں عادت خراب ہے، عید نماز بھی نوانی۔ نوانی در کے گلیانا۔ اچھا۔ اور مرچی بھی الگ ہے، ایشی کڈائے جا، ایشی 10 گلی منی کور کوٹا، انٹرسٹ اے بچک وا نہیں۔ صحیح۔ نا، اچھو ما شوٹو الحمدللہ، کسے ءَ 10 روپیہ، کسے ءَ 20 روپیہ، کسے ءَ 30 روپیہ۔ پدا مئے کرا سندھی نا کمیونٹی، کچھی کمیونٹی استاں۔ اچھا۔ اے پدا چون پیسہ نہ دینتے نا، اے گندم دینتے۔ صحیح۔ تقریباً سہ گونی گندم منا ملے۔ واہ۔ اے، منا سہ گونی گندم ملے۔ مطلب اے اللہ شکر ہے، چہ نیت ہے۔ تو ناچ گانا کنے مردم ترا ریجیکٹ کتگے، سہ گلی ہے ترا ریجیکٹ ہے، ہمیں جو کتا تو آمنہ توتی گانا چیا جتا گڑا اودا، منا فرمائش بیتا بھائی۔ انا تو منا اے بگو، تو گلی ہے شتگے مالوکانا پاد کنگا۔ پاد کتا۔ سے چار مردمانا شکایت داتا کہ منا 500 روپیہ وام بدے، ترا عید روچا دیا، تو وام چی لوٹتا ما؟ گڑا ٹیکنیک استعمال بکن، ما بھی ٹیکنیکل مردم ہیں۔ ٹیکنیکل استعمال کن۔ اے چونی ٹیکنیک؟ بھائی منا خبر ہے ندا ایڈوانس وام زیر گار بھی عیدا رند کئے خبر۔ پیسہ بدی تو۔ اچھا، واجہ ترا چہ ابھی جستی، شمارا اے جو عیدی جو پنڈگ شما کتا، اے مسیت دپا شمارا داتگی یا لوگ پہ لوگ؟ بچار، ایشا پنڈگ نہ گوشاں۔ ہاں۔ ایشارا گوشاں عطیات۔ دست کش نہ گوشاں؟ عطیہ گوشاں۔ عطیات، عطیات۔ عطیات۔ محبت۔ اچھا، اچھا۔ مہر، خلوص۔ واہ۔ انچو کہ من گلیاں شتگے پاٹ کنگے واسطہ، ہمیں پہ من گلیاں انٹری جتگے۔ پدا بازیں چکے اتکا، مئے کرا آٹوگراف تک زرتگے۔ ہاں۔ آٹوگراف؟ ہاں۔ چیا؟ گوشی، تو پلانا گلوکار چہ بھی شتر ہے، تو پلانا گلوکار چہ بھی شتر ہے، تو کمال ہے، تو گانا والے بن۔ انی منی ارادہ ہے، ما استاد سعید نظر ءَ گوشاں، ما وتی کیسٹے کناں۔ بچا، ما ترا گوشاں سر، عطیہ بسمجھاں، مردم بسمجھاں کہ اے جو استے نا، پرانے ثقافت ءَ زندگ کنگے ہیں۔ صحیح ہے، یک مردم یا باقاعدہ چون کو ادا بیڑے، چیے؟ مگو یار، ما سورا شمارا پاد کتا، تا یاد ہے ماما، شو ادا بیا۔ صدی ادا ایر کتا، بجا شاما ٹپک، دا لچینتی صدی۔ مگو چی بیت؟ پیار سر داتی۔ گوشی اے ہمیں نا سورا تم نا پاد کتا نا۔ اچھا۔ چک۔ واجہ تئی آواز ہے، ما باز تعریف اشکتا، گوشی آواز باز تئی وش بیتا۔ تو مرچی کموکے مارا ہما آواز ءَ چہ تو مالوکانا پاد کتا، کموکے یک سوتے مارا سنائیں۔ ما کئی سوت تو بسنان؟ موشا ہر گشندے، ہر گشندے منی رمضان ءَ سوتے؟ رمضان نہیں۔ اچھا۔ مرچی عید روچے۔ جی۔ ما نصیر پسنی والے چیزے بگشاں۔ نصیر پسنی آؤ۔ نصیر گوادرے بھی بگو۔ شی درد جمبر ہر شپا گواری تیرا، درد جمبر ہر شپا گواری تیرا، ملکموت کہتے منا چاری تیرا، درد جمبر ہر شپا گواری تیرا۔ شمی رمضان۔ زانا کلی جان دگرے گی، میں سرے آسمان دگرے گی۔ زانا کلی جان دگرے گی، میں سرے آسمان دگرے گی۔ روچ سوچی گوشے چو ارواح، روچ سوچی گوشے چو ارواح، میں سرے، میں سرے، میں سرے۔ ارے، ابراشکا، ابراشکا، شما منا چی بنائینتے تا؟ بھائی جان، ما ترا خبرے گوشاں، ایشی سک خراب لٹ وارتا۔ منا انچو لگی دیمی سالا اے بھی سورا، منا بھی وتی گناہ ما ترا ہمیں تو گوشنیا، ایشی وتی منگیتر گلیا شتا پاد کنگا، ایشی کلی وتی منگیتر پاد کنگی بیتا۔ اڑی؟ آج گلیا پترتا، گوری ہے کلائیاں۔ اچھا۔ میں لا دوں تجھے ہری ہری چوڑیاں۔ رمضان مایا۔ آؤ، آئیے گوش کے متی اسے چوڑی بیارا، ادھر چپا انا۔ اچھا، نہیں، آئیے اچھا۔ میسج دے گئے، گوری ہے کلائیاں، میں لا دوں تجھے ہری ہری چوڑیاں، اپنا بنا لے مجھے بالما، گوری ہے کلائیاں۔ او۔ اچھا، یک خبر بنائی بو۔ شما ترا بھی گوشگوں، ترا بھی۔ شما سحور ٹیما وتی گونا بگا بھی ہمراہ کتگا مالکا؟ لا حول ولا قوت۔ لا حول ولا لا حول ولا قوت۔ آیا خواجہ سرا گوشا یار، تو بگا گوشا۔ اچھا، اچھا، خواجہ سرا۔ ہاں، میں گروپ ہے مردم ہاں۔ صحیح، تو صحیح۔ بھی یار۔ مطلب، اور نہ بیتگا شما؟ نہ، میں گونا اور نہ بیتگا یار، روچک قبول نہ بھی وہ مردم۔ نہ، بالکل۔ واجہ تئی بھی ما باز منتا گرا، منت وارا۔ تئی بھی چینل ہے بھی اور کل راج ہے کہ میں گپ ترانے گوش داشت۔ بلے چم تو پچ نہ کو۔ سر، ما بھی تئی باز باز منت وارا، تئی چینل ہے، وش چینل ہے، ماشاءاللہ، اللہ یہ ترقی بدا، یہ اللہ منت وارا شمی۔ انگا دیما بے با، ماشاءاللہ، پسند آیوکی چینل ہے اور مزید مردمہ پسند بھی آتے۔ لاسی صاحب، یہ جو ہستے منی کنٹینیوٹی، اگر منی کنٹینیوٹی کم ہوئی، وہ برشتے نا، گڑا۔ چلو خیر ہے۔ گلے چاروکاں، مئی مراگش، شو وتی ہلاسی نیمگا، وتی پر مہرے سلامانی تہا مارا یاد کنے، وتی دعایانی تہا یاد کنے۔ ہرچ کنڈا، ہرچ دمگا بئے، اللہ بکنتے شما سبز و آباد، وتی حفظ و امانا سلامت باتے۔ دگہ مئی چینلا لائک بکنے، مئی پروگراما سبسکرائب بکنے، دگہ مارا وتی کمنٹس بدیتا۔ نی بدیتا اجازت وتی مہماندار رفیق راسیا، اللہ میارے۔